ھە، ھازىر باشلىيور، تامام. ھە، ھازىر 1 مىنۇت. ھازىر. باشلىمىدى. ھە، 1 مىنۇت. ھازىر. ھە، ھازىر باشلىدى. ئولدى. Bizi Türkiye'den izleyen ve dünyanın çeşitli yerlerinden izleyenlere bir önce Türkçe olarak kısa bilgi vereceğim. Bizim bu söyleşimiz Doğu Türkistan'ın önderi Rabia Kadir ile Uygurca yapılacak. Ama biraz kulak verirseniz Uygurcayı anlayacaksınız ve güzel bir sohbet olacak biraz zamanla geçtikçe. Şimdi sesi düzelteyim ben. ھە. ھۆرمەتلى رابىيە ئانا، سىز بىلەن شەرقىي تۈركىستان بارىسىدا بۈگۈن سۆھبەت ئېلىپ بارىمىز. پەقەت بۇ سۆھبەت داۋامىدا مەن سىزگە رابىيە ئانا دەپ خىتاب قىلىمەن، ئەگەر رۇخسەت بەرسەڭگىز. سەۋەبى، چۈنكى سىز شەرقىي تۈركىستاننىڭ رەھبىرى ھەمدە شەرقىي تۈركىستانلىقلارنىڭ ئانىسى دەپ داڭقىڭىز چىققان. شۇ سەۋەبتىن مەن ھەم سىزگە رابىيە ئانا دەپ خىتاب قىلىمەن. بۇ سۆھبەتنى بىز نېمە ئۈچۈن 7-ئاۋغۇستتا ئېلىپ بارىشقا قارار بەردۇق؟ ئۇنى قىسقىچە مەن چۈشەندۈرۈپ بېرەي سىزگە ۋە بىزنى ئىزدەپ بارىۋاتقانلارغا. بۇنىڭ ئىككى سەۋەبى بار. بىرىنچىسى، 1999-يىل 11-ئاۋغۇستتا سىزنى خىتاي ھۆكۈمىتى ئەمەلدارلىرى قولغا ئالدىلار ۋە تۈرمىگە يۇبەردىلەر. ئىككىنچى سەۋەب، ئۇندىن 10 يىل كېيىن، 2009-يىلدا ئاۋسترالىيەلىك داڭلى كىنو رېژىسسورى جېف دانىيېل سىز بارىسىدا بىر كىنو فىلىم تەييارلاپ بەردى. ئۇنىڭ مۇھەببەتنىڭ 10 شەرتى دېگەن كىنو فىلىم ياراتتى. ھازىر مەن ئوشۇ كىنودىن قىسقىچە 2 مىنۇتلۇق قىسقا بىر نەرسە كۆرسىتىمەن. سىزنىڭ، دېمەك، تۇرمۇشىڭىزنى، ھاياتىڭىزنى قىسقىچە ئېيتىپ بېرىدۇ ئوشۇ 2 مىنۇت ئىچىدە. ھازىر مەن ئۇنىڭغا ئۇلاپ سىزگە باغلىنىمەن ھازىر. شۇردا قىلىپ، شۇرىدىن ئاچىمىز. بۇ يەردە، ھە، شۇ يەردە مۇھەببەتنىڭ، ھە. ھازىر. گەپ قىلسام گېپىم ئاياغ كۆرۈنۈپ قالامدۇ؟ ئالايمىز. سىزدە ئۆچۈپ قالدى تېلېفونىڭىز. ئانا. ھازىر شەي كۆرۈندى بۇردا. When Rebiya Kadeer was born, her father customarily dug a hole to bury her birth blanket. Instantly, he struck. Deserts. ئۇنىڭ چىرايلىقىدىن. ئۇ قانداق مېنى ياخشى كۆرمەي تۇرالايدۇ؟ Imprisoned for speaking out against the government, Rebiya has become China's nightmare. Released but exiled 7,000 miles away from her children, she has become one of China's loudest voices of dissent. But at what cost to her family? The Chinese government knows that I will never stop doing what I'm doing. Just because they got my kids, they can't make me stop what I'm doing. Rebiya must make a choice: the love of her family or the freedom of her people. ھازىر. ھازىر. ھە، ياخشى. ھە، ھازىر بۇ قىسقىچە كىنونى كۆردۇك. بۇ سۆھبەتتە سىز بىلەن، رابىيەخان، بىز شەرقىي تۈركىستاننىڭ سىياسىي، ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە مەدەنىي قىيىنچىلىقلارنى، دېمەك، سۆزلەپ بارىمىز. ئالدىن قىسقىچە سىزنىڭ ھاياتىڭىز، تۇرمۇشىڭىز توغرىسىدا سوئاللار بېرىمەن. بىرىنچىدىن، شۇ كىنو فىلىمدە ھەم كۆرسىتىلگىنىدەك، بىر دەقىقە. بىر دەقىقە. ھە، بۇ ئىككىتە ئاۋاز چىقىپ قالدى، ئۇنى تۈزەتىپ ئالدىم. دېمەك، بۇ مۇھەببەتنىڭ 10 شەرتى دېگەن كىنو فىلىمدە سىز تۇغۇلغىنىڭىزدا، دەدەڭگىز سىزنىڭ كىندىكىڭىزنى توپراققا كۆمۈش داۋامىدا ئالتۇن تاپىدۇ. بۇ توغرىلىق قىسقىچە ئايتىپ بېرىسىزمۇ؟ شۇ يېڭى تۈرمىدىن چىققان ۋاقتىمدا دەپ بېرىپتىمەن دېمىسەممۇ بوپتىكەن. مۇشۇ گەپلەرنى ئۆزۈم خىجىل بولىمەن بۇ گەپلەرنى ئاڭلاشتىن. ئەمدى تۇغۇلغان ۋاقتىمدا بولغان گەپلەر، مېنىڭ دادام شۇ 6 ئاي پۈتۈنلەي ئالتۇنغا يۆگەلگەنگە، 6 ئايدا بىر ئېرتىش دەرياسى دەپ بىر دەريا بار. ئادەتتە كۈندە بىر ناۋايلىق قىلىدىغان، ئاشپەزلىك قىلىدىغان ئادەم سىم بىلەن مۇنداق بىر چاقىسا، بىر كۈندە 1 مىسقال ئالتۇن، يەنى 1 گرامنى ئۈچكە بۆلگەندە، 1 مىسقال ئالتۇن چاقىۋالالايدىغان يەر ئۇ. پەقەتلا مەنلا مەنسۇپ ئەمەس. شۇنداق بولغاچقا، كۆپىنچە جەنۇب، شەرقىي تۈركىستاننىڭ، يەنىكى ئۇيغۇرىستاننىڭ جەنۇب تەرىپىدىن كەلگەن ھەرقانداق بىر ئادەملەر، بۇ ۋاقتىدا خىتايلار بېسىپ كەتمىگەن ۋاقىتقۇ، پۇل تېپىش ئۈچۈن ھازىر ئافرىقىغا بېرىپ ئالتۇن كولىغاندەك، ئاشۇ تاغلارنى بېرىپ، ئەشەدىن ئالتۇن كولاپ، ئالتۇنچىلىق قىلىدۇ ئەمدى. شۇ ۋاقىتتا مېنىڭ داداممۇ ۋەتەننىڭ شەرقىي تۈركىستاندىن كەلگەن ئىشلەمچىلەر بىلەن مۇشۇ ئالتۇن كولايدىغان بىر يەرلەرنى تېپىپ كولاپ، بىر تاغنىڭ باغرىدىن چىقماي قېلىپ، شۇنىڭ بىلەن بۇلار قايتىدىغان بولغان ۋاقتىدا، مېنىڭ ئاپامنىڭ قورسىقى ئاغرىپ قېلىپ، بىر تاغنىڭ باغرىدا چېدىر تىكىپ، شۇ يەردە مەيدانغا كەپتىكەنمەن. ئەمدى شۇ چاغدا بۇ تۇپراقنى قېزىپ بىر نەرسىلەرنى كۆمۈۋېتىمىز دېگەندە، قارىساق، قۇمنىڭ ئارىسىدىن ئالتۇن تۆكۈلۈپ چىققان. شۇنىڭ بىلەنلا شۇ يەردىن بۇلار ئالتۇن كولاپ، ئالتۇن ئېپتىكەن. ئەمما ئۇ ھېكايىلەرنى مەن بەك سۆزلەپ، ئۆزۈمنى ئاجايىپ قىلىپ كۆركەتكۈم يوق. شۇڭا مەن شۇ يەردە توختاپ قالسا دەيمەن. ياخشى، جۇدا ياخشى. بۇ، رابىيە ئانا، سىزنىڭ دەدەڭگىز، ئاناڭگىز، بۇلار توغرىسىدا قىسقىچە مەلۇمات بەرسەڭگىز، قانداق ئىنسانلاردى ئۇلار؟ مېنىڭ چوڭ دادام، مېنىڭ ئائىلە كېلىپ چىقىشىم خوتەندىن، دادا تەرەپتىن. ئاپامنىڭ، مېنىڭ ئانا تەرەپتىن ئائىلە كېلىپ چىقىشىم ئاقسۇ، ئاۋات، دولان مەكىت ئىككىسىنىڭ ئارىلىقى تەرەپتىن. ئاقسۇ، ئاۋات بىلەن دولان مەكىت بىر يەردە. ئايكۆل بىلەن ئارىلىقىدا بار. شۇ ئانام تەرەپ ئاقسۇ ئاۋات، دادام تەرەپ خوتەندىن بولىدۇ. ئۈچ، تۆت، بەش ئەۋلادىمغىچە بىلىمەن بۇلارنى. مېنىڭ بوۋىلىرىمدىن تارتىپ، مېنىڭ ئائىلە كېلىپ چىقىشىم. مېنىڭ بوۋام مانجۇلار بېسىپ كىرگەن ۋاقتىدا، مۇشۇ بوۋام دوستلىرى بىلەن مانجۇلاردىن بىر نەچچىنى ئۆلتۈرۈپ، باشلىرىنى ئېلىپ، ئاشۇنداق بىر ئىشلار بولغان ئىكەن. كېيىن بوۋام غۇلجىغا قېچىپ چىققاندىن كېيىن، داداملار غۇلجىدا چوڭ بولۇپ، چوڭ دادىلىرىم، دادىلىرىم غۇلجىدا تۇغۇلۇپ، چوڭ دادىلىرىم غۇلجىدا چوڭ بولۇپ، ئاچىلىرىم غۇلجىدا تۇغۇلۇپ دېگەندەك، مۇشۇنداق بىر مەزگىل غۇلجىدا ئۆتكەندىن كېيىن، مېنىڭ بوۋامنى مانجۇلار قايتا تۇتۇپ ئەكېتىپ، ئاشۇ خوتەن دەرۋازىسىغا بېشىنى ئاسقانىكەن. دېمەك، مېنىڭ ئائىلەم بوۋىلىرىمدىن تارتىپ، ئاتا بوۋىلىرىمدىن تارتىپ، ئاشۇنداق چىقىپ غۇلجىغا بېرىپ، غۇلجىدىن داداملار ئات ھايداپ، شۇنىڭ بىلەن ئالتايغا چىقىپ، مەن ئۆزەم، مەندىن كېيىنكى ئۇكىلىرىم ئالتايدا تۇغۇلغان، سارىسۇڭرىنىڭ ئۆزىدە. ئالتايدا بىزنىڭكى قازاق قېرىنداشلىرىمىز كۆپ. ئۇيغۇرلار ئازراق، كۆپ ئۇيغۇرلارمۇ بار. ئۇ ئۇيغۇرلار قەيەردە دېسىڭىز، مۇشۇ روسىيە ئاچقان كان، ھېلىقى بېرلىيانت كان، ياقۇت كان، ئالتۇن كان جىق بولغاچقا، مۇشۇ كانلاردا ئىشلەيدىغانغا جەنۇبىي شەرقىي تۈركىستان، جەنۇبىي ئۇيغۇرىستان تەرەپتىن ئاپ كەلگەن ئۇيغۇرلار شۇ ياققا ئورۇنلاشقان. شۇ ۋاقتىدا ئالتايدا ئاشخانا، سەتراشخانا، ناۋايخانا، قاسساپ دۇكان دېگەن نەرسىلەر ناھايىتى ئازكەن، ھېلىقى يايلاقچىلىق جىق. شۇنى بىرىنچى قىلىپ ئېچىپ، شۇ دۇكانلارنىڭ ھەممىسىنى راۋاجلاندۇرۇپ، ھەم ئالتۇنلۇقتا ئالتۇن كولاپ، مۇشۇنداق قىلغان بىر ئادەمكەن مېنىڭ دادام. شۇڭا دادامنىڭكى ھەر خىل ئىسمى بار. قادىر مەنجاڭنىڭ ئاشخانىسى، قادىرجان سەتراشنىڭ سەتراشخانىسى، قادىر كامىلنىڭ ئورنا كامىل دېگەن ئاشۇ داداملار كامىل بىلەن بىللە ئالتۇن كولىغان، ئالتۇنلۇقتا ئىشلىگەن ۋاقىتلىرى. ئاشۇنداق ھەر خىل ئىسمى بار. ئەمدى بىزنىڭ دادىمىز شۇ مەن 13 ياشقا كىرگەن ۋاقتىمدا بىزنىڭ ئائىلىمىزنى، بىزنىڭ ئالدىمىزدا بىر قۇر ئادەملەرنى سۈرگۈن قىلدى. جەنۇب تەرەپكە، ۋەتىنىمىزنىڭ جەنۇبىي تەرىپىگە، ئۆزىمىزنىڭ مەھەللىمىزدىن ئايرىلىپ. ئۇنىڭدىن كېيىن قالغان ئادەملەرنى، بىز قېلىپ قالغانلىرىمىزنى يەنە توردىن چۈشۈپ قالغان كاپىتالىستلار، بايلار ياكى تىجارەتچىلەر دەپ بىزنىڭ دادىمىزنىمۇ، ئانىمىزنىمۇ ئاقسۇنىڭ ۋىنسۇ دېگەن يېرىگە ئاپام بىلەن مەن چۈشتۈم. كۇچا دېگەن يەرگە مېنىڭ دادام چۈشتى. شۇ ئايرىۋەتكەن ئائىلىنى، شۇنداق بىر سۈرگۈن قىلغان دەۋردە چوڭ بولدۇم. كۆپ ياخشى. بۇ سىزنىڭ بالىلىقىڭىز، ياشلىقىڭىزدا سىزنى نېمىلەر قىزىقتۇرغان؟ نېمىلەر ئاچچىقلاندۇرغان؟ قىزىقتۇرغان نەرسە، مېنىڭ تۇغۇلۇپ ئۆسكەن يۇرتۇم ئالتاي. دۇنيادا ئۇنداق گۈزەل يەر مەن كۆرمىدىم. ھازىر مۇشۇ شۋېتسارىيەنىڭ تاغلىرىدىن ئايلاندىم، ئىتالىيەنىڭ تاغلىرىدىن ئايلاندىم، گېرمانىيەنىڭ تاغلىرىدىن ئايلاندىم، ئامېرىكىنىڭ باغلىرى، تاغلىرى ھەممىسىگە باردىم. لېكىن مەن ئالتاينىڭ ئېرتىش دەرياسى ئېقىۋاتقان ئالتاينىڭ ئالتۇن تاغلىرىدەك بۇنداق بىر گۈزەل يەرنى، يەنى غۇلجىنىڭ كەڭسايدەك بۇنداق گۈزەل يەرلەرنى كۆرۈپ باققىنىم يوق. شۇ قەدەر بىر گۈزەل يەردە چوڭ بولدۇم. مېنى قىزىقتۇرغان نەرسە، بۇ ئالتاي شەھەرنىڭ ئىچىدىن شۇنداق ئېرتىش دەرياسى، سۇنىڭ ئاستى ساپسېرىق ئالتۇن ئېقىپ تۇرغان. شۇنداق گۈزەل، ھەممىمىز شۇنىڭ سۇ ئۈزۈپ ئويناۋاتقان. خەلق تىپتىنچ، ئەركىن، پاكىز، ھەر ھەپتىدە بىر قېتىم كۆككە چىقتۇق دەيتتۇق. تاغ باغرىغا چىقىپ، پۈتۈن ئۇيغۇر ئائىلىلىكلىرى، مەيلى قازاق، قىرغىز، ئۆزبەك، تاتارلار ھەممىمىز بىرلىكتە بۇ يەردە چىمەنزارلىقتا ساياھەت قىلاتتۇق. شۇنداق بىر تىنچ، شۇنداق بىر گۈزەل، شۇنداق بىر پاكىز، شۇنداق بىر ئىتتىپاق، شۇنداق بىر سۈزۈك، سەمىمىي، ئاق كۆڭۈل، مېھرىبان ئادەملەرنىڭ ئارىسىدا چوڭ بولغانمەن. بۇ مېنىڭ يۇرتۇم بىلەن، ئۇ يۇرتۇمدا دۇنيادا بار قۇشلارنىڭ ھەممىسى بار. ماۋۇ تۈركىيەدە قۇش پادىشاھسى، قۇش ئوردىسى دەپ يەر باردەك، ئالتاي دېگەندە بۇلبۇل ھۆپۆپ دەيمىز، كاككۇك دەيمىز. مەن ۋەتىنىمدىن ئايرىلىپ كاككۇك دېگەن بىر قۇشنىڭ سايرىغىنىنى كۆرمىدىم. ۋەتىنىمدىن ئايرىلىپ بۇنداق بىر تاجىسى بار گۈزەل، شاخلارغا ئوخشايدىغان ھۆپۆپ دېگەن بىر قۇشنى كۆرمىدىم. مەن ئۇنداق دېسەم يىغلاپ قالىمەن. مەن ۋەتىنىمدە بۇلبۇلنىڭ سايرىغىنىنى، ۋەتىنىمدە سايرىغاندەك بىر بۇلبۇلنىڭ گۈزەل سايرىغىنىنى كۆرمىدىم. مېنىڭ ۋەتىنىمدە مېنى قىزىقتۇرۇپ كىچىكىمدىن چوڭ بولغان نەرسە. مەسىلەن، مەن شۇنداق ئېيتاي، دۇنيادىكى قۇشلارنىڭ ئارىسىدا بىر ئادەم تەمبىر چېلىپ، دۇتار چالسا، شاخقا قونۇپ، تەڭكەش قىلىپ سايرايدىغان قۇش يوق. مەن غۇلجىغا بارغاندىمۇ شۇنى كۆردۈم. ئالتايغا بارغاندىمۇ كىچىك ۋاقتىمدا بۇ ئۇيغۇرلار مۇزىكىغا ئامراق، ئۆزىڭىز كۆرسىڭىز سەنئەتخۇمار، ھەم ئىسلام دىنىگە ئېتىقاد قىلىمىز، ھەم دىنىي ئېتىقادىمىز كۈچلۈك، ھەم سەنئەتخۇمارلىقىمىز كۈچلۈك، ھەم مۇشۇنداق ئۆز مەدەنىيىتىمىزدە ئاجايىپ بىمارچىلىق، ئاشلىقچىلىق، مېھماندارچىلىق، مۇشۇنداق بىر گۈزەل ھايات، باغۋەنچىلىك، مۇشۇنداق بىر ياشايدىغان بىر مىللەتنىڭ قىزى بولۇش سۈپىتىم بىلەن، مۇشۇ بىر تەمبىر چالغان، مۇزىكا سالغان يەردە بۇلبۇلنىڭ شاخقا قونۇپ تۇرۇپ، شۇنىڭغا تەڭكەش قىلىپ ئۇچۇپ كېلىپ سايرىغىنىنى مەن كىچىكىمدە ئاشۇنىڭدا كۆرگەن. داۋاملىق دۇتار چالغان، تەمبىر چالغان يەرگە بۇلبۇللار شاخلارغا كېلىپ قونۇۋالاتتى. توۋا! شۇنداق تەمبىر چېلىپ بولغۇچە تەڭ سايرايتتى. مەن مانا مۇشۇنداق بىر گۈزەل ھاياتقا قىزىقىپ چوڭ بولغان. مەن بۇ ھاياتنى ۋەيران قىلغان، بۇ تەبىئەتنى ۋەيران قىلغان، بۇ ئىنسانلاردىكى پاكىزلىقنى ۋەيران قىلغان قانداق بىر ئاپەت بىزنىڭ ۋەتىنىمىزگە كېلىپ، ئۇ ئىنسان سۈپەتكە كىرگەن، ئۆزى ئادەم سۈپەت بىلەن ئۆزىنىڭ ئىسمىنى خىتاي دەپ ئاتىغان، خىتاي كوممۇنىستلىرى دەپ ئاتىغان بىر ئاپەتنىڭ بىزنىڭ ۋەتىنىمىزگە كىرىپ، ئىنسانىيەت سۆيىدىغان بىر گۈزەللىكنى ئۆزىمۇ ياشىسا ياشايدىغان، ئۆزىمۇ شۇنداق گۈزەل ياشىسا بولمامدۇ؟ ئۆزىمۇ خالاپ شۇنداق ياشاشنى خالىماي، ئاشۇلارنىڭ ھەممىسىنى نابۇت قىلىدىغان بىر مىللەتنىڭ بىزگە بېسىپ كەلگەنلىكىنى كىچىكلىكىمدە دەسلەپتە ھېس قىلالماپتىمەن. كېيىن مەن ھېس قىلدىم. ئۇلار بېسىپ كىردى، كىرگەندىن كېيىن بىزگە نېمىنى بۇيرۇدى ئەپەندىم، بىلەمسىز؟ كۈنىگە 20 قۇشقاچنىڭ پاچىقىنى ئۆلتۈرۈپ تاپشۇرۇش. بۇلبۇللارنى ئۆلتۈرۈپ پاچىقىنى تاپشۇرۇش. ساناپ پاچىقىنى ئۆتكۈزەتتۇق. شاشقانلارنى ئۆلتۈرۈپ ئۇنىڭ قۇيرۇقىنى ساناپ ئۆتكۈزەتتۇق. قاغىلارنى ئۆلتۈرۈپ ئۇنىڭ پۇتىنى ساناپ ئۆتكۈزەتتۇق. بىز بىر كۈندە 50 جۈپ قۇشقاچ، ئۇچار قاناتلارنىڭ پاچاقلىرىنى ئۆتكۈزەلمىگەنلەرگە سېتىپ بېرىلىدىغان ئۇن 2 جىڭدىن 5 جىڭغىچە كاملىنىپ كېتەتتى. ئەمدى بۇ ۋاقىتلاردا بۇ بالىلارنىڭ كىچىك ۋاقتى بىلمەيدۇ. مەن ئاشۇ ۋاقىتتىكىنى ئۆلتۈرۈپ بىر پۈتۈن ھايۋاناتلار، ئۇچار قۇشلار، تەبىئەتنىڭ گۈزەللىكى، شۇنداق گۇللار قومۇرۇلغان بىر ۋەيرانچىلىق، بىر مەينەتچىلىك مۇشۇنداق ئېقىپ كەلدى. شۇ ۋاقتىدا ئاپام رەھمەتلىكنىڭ بىر ناخشىسى، شېئىرى ئېسىمدە تۇرۇپتۇ. نەمنەدىن ئېقىپ كەلگەن لاتخەي، يۇرتىمىزنى چاڭ-توزانغا بۈركىدى، دەيدۇ. نەمنەدىن ئېقىپ كەلگەن لاتخەي، يۇرتىمىزنى چاڭ-توزانغا پۈركىدى. ئاپام رەھمەتلىكنىڭ ئېسىمدە ھازىر مۇشۇنچىلىك قاپتۇ. ئۇچار قۇشلار، نېمە بىر نېمە، ھايۋاناتلار بىر نېمە، بىر نېمە، بىر نېمە قىلىپ ھۈركىدى دېگەن بىر شېئىرنى ئاپامنىڭ ئوقۇغىنى ئېسىمدە بار. پۈتۈن مۇشۇنداق گۈزەل ھايۋاناتلار ھۈركىدى دېگەن. مۇشۇنداق ھازىر ئېسىمدە قاپتۇ، تېخى سىزگە سۆزلەۋېتىپ ئېسىمگە كېلىۋاتىدۇ، ئۆزۈمنىڭ ئېسىمدىن چىقىپتىكەن. دېمەك، ئۆيدە ئولتۇرغان ئاياللارمۇ تەبىئەتكە چىدىماي ئاشۇ ناخشىنى، ئاشۇ شېئىرنى ئىجاد قىلغان. دۇتار چالغاندا ئاپام ئاشۇنى ئېيتقىنىنى مەن ئاڭلىغان. خوش. ئەمدى ئاشۇنى ھايۋاناتلارنى، شۇ پاكىز، شۇ گۈزەللىكلەرنى يوقاتتىم، بۇ قىزىققان يېرىمىز. ئەمدى مېنىڭغا ئەڭ تەسىر قىلىپ يامان بولغان نەرسە، بۇ تەبىئەتتىن ئايرىلىۋاتقان ۋاقتىدا، بۇ تەبىئەتتىن ئايرىلىۋاتقان ۋاقتىدا ئۇلارنىڭ يېڭى كىرگەن ۋاقتى. ئۇلار كىملەر؟ ئەرشىباتەن، سانشىباتەن، سىشىباتەن، ئۇشىباتەن دەيتتى. 24-پولك، 34-پولك، 54-پولك، 64-پولك دېگەن بىڭتۈەن دېگەن. ھازىر ئامېرىكا جازالىغان بىڭتۈەنلەرنىڭ بېسىپ كىرگەن ۋاقتى، بىڭتۈەننىڭ ۋەيران قىلىۋاتقان ۋاقتى. قوشۇمچە خىتاي پۇقرالىرىمۇ بار ھۆكۈمەتنىڭ. مانا ئاشۇنداق ۋاقتىدا بىزنىڭ شۇنداق گۈزەل مەھەللىلىرىمىزدىن تۇيۇقسىزدىن ئىشىكلەرنىڭ ئالدىغا قارا جىپ ماشىنا كېلىدۇ. بىر ئائىلىنى ماشىنىغا چىقلا دەيدۇ، بېسىپ بالىلىرى بىلەنلا ئەپ كېتىدۇ. ئىككىنچى، ئۇ ئائىلىنىڭ ئىشىكى پېچەتلىنىدۇ. ئۇلارنىڭ نەگە كەتكەنلىكىنى ئۇقمايمىز. 2 ئاي، 3 ئاي ئۆتكەندىن كېيىن ئۇنىڭدىن بىر خىتاي، ئەسكەرچە كىيىم كىيگەن خىتايلار چىقىدۇ. مەن بۇ ئوخشىتىشلارنى مۇشۇ گىتلېرنىڭ كىنوسىنى كۆرگەندىن كېيىن، ئاشۇ جۇيۇش خەلقىنى چىقىرىۋېتىپ، ئانىڭكى ئۆيلىرىگە كىرىۋالغان گىتلېرنىڭ ئادەملىرىنى كۆرگەن ۋاقتىمدا، ئاشۇ كىچىك ۋاقتىم ئېسىمگە كەلدى. مەن ئۇ ۋاقىتلاردا تازا كۆرمىگەن، كوممۇنىستلارنىڭ قولىدا ئۇنداق كىنولارنى بىز كۆرەلمەيمىز، چىققاندىن كېيىن كۆردۈم. خوش. مۇشۇنداق گۈزەل مەھەللىلەر ناھايىتى سويۇپ، بىر-بىرىمىزگە سالام قىلمايدىغان، سالام قىلىشتىن قورقىدىغان، بىرىمىزنى كۆرسەك ئاياغقا قاراپ كېتىدىغان ھالەتتە بولۇپ قالدۇق. توغرا. بىر-بىرىنى قۇچاقلايدىغان، كۈندە ئەتىگەندە چىقىپ كوچىلەرگە سۇ سېپىدىغان، كۈندە ئەتىگەندە چىقىپ تەشتەكلەرنىڭ گۈلىنى قويىدىغان، بىر-بىرىگە قېتىق سۈتلەرنى، گۆش نانلارنى سۇنىدىغان كۆرچى قوشنىلىرىمىز بىر-بىرى بىلەن ئۇرۇشىدىغان، قانداقتۇر بىر-بىرلىرىگە ئۆچمەنلىك كۆزى بىلەن قاراپ، مۇشۇنداق تاتىلىشىدىغان بولۇپ كەتتى. ئادەمنىڭ خاراكتېرىمۇ ئۆزگىرىپ كەتتى. يوقسۇزلۇقتىن، قورقۇنچلۇقتىن، ۋەيرانچىلىقتىن ئادەملەر ھەتتا ئۇرۇشقاق، بىر-بىرىنى ياخشى كۆرمەيدىغان ياكى قورقىدىغان مۇشۇنداق ھالەت شەكىللەندى. قېنى مېنىڭ كىچىك ۋاقتىمدىكى، 13 ياش ۋاقتىمنىڭ ئالدىدىكى ساۋاقداشلىرىم؟ قېنى مەن ئۆيگە كىرسەم قۇرتلارنى بېرىدىغان، گۆشلارنى بېرىدىغان مومايلار؟ قېنى ئۇ ئۆي-ئۆيدىكى قوشنىلىرىم، سۆيۈملۈك ئاچىلىرىم؟ ئۇلارنىڭ ھەممىسى توزۇپ كېتىشكە باشلىدى. مانا مەن شۇنى كۆردۈم، ئەپەندىم. مانا شۇ دەل ئاشۇ نەپرەتلەنگەن يېرىم، مۇشۇنداق تۇرۇۋاتقان ۋاقتىمدا مەھەللىدىكى ساۋاقداشلىرىم بىردىن، مەن ھەممە مەھەللىدىن بەك ساۋاقداشلىرىمغا چىدىماي قاپتىمەن. ئويلاپ باقسام، شۇنداق يىغلاپتىمەن-دە، شۇ ساۋاقداشلىرىم كۆزۈمگە كىرىپ. ئاشۇ مەھەللىدە ئەڭ ئاخىرىدا بۇ قارا ماشىنا بىزنىڭ ئىككىمىزنىڭ ئالدىغا كېلىپ توختىدى. ھە، توغرا. 13 ياش ۋاقتىمدا. بىزنى ئۇ ماشىنىغا باسقاندا، ئاشۇ ساۋاقداشلىرىمنىڭ ھەممىسى بىر پەلەينىڭ ئىچىگە مۇنچىلىكتىن قۇرت، ئىرىمچىك، ناننى ئېلىپ، مۇشۇنداق تۇتۇپ، ماشىنىغا ئاشنى بېرەلمەي، ھەممىسى ئاشۇ تۇتقان پېتىم يىغلاپ قاپ قالدى. دېمەك، مۇشۇ پاجىئەنى 13 ياش ۋاقتىمدا باشتىن كەچۈردۈم. نېمىدىندۇر بۇلاردىن قانداق قۇتۇلۇش كېرەك دېگەن نەرسە كاللامغا كېلىپ قالدى. بولمىسا ھازىر مەن 75 ياشقا كىردىم. قاراڭ، نېمە قىلىۋاتقىنىمنى ئۇقمايمەن. نۇرغۇن چەكلىمىلەر بىلەن مېنىڭ دەۋا قىلىش يوللىرىم توسۇلدى. توسۇلسىمۇ، پۇلۇم بولسىمۇ، بولمىسىمۇ، ھېرىپ كەتسەممۇ، قانداقتۇر مۇشۇ ئىشنى قىلىپ خىتاينى چىقىرىمەن دەپ بىر نەرسىلەرنى تاتىلايمەن، قاراڭ. قىلىۋاتىمەن. مەن بىر بولدىلا 75 ياشقا كىردىم، نۇرغۇن توسالغۇلار بار. خىتاينىڭ توسالغۇلىرى بار، باشقا توسالغۇلار بار. مەن مۇشۇ ئىشتا بىر دەم ئالايچۇ 75 ياش. ياق، ئۇنداق دېگۈم يوق. ئاشۇ كۈنلەرگە قايتىپ كەتكۈم بار. ئاشۇنى كىملەر قىلغان، ئاشۇ يىغلىغان، ئاشۇ ۋەيران بولغان، ئاشۇ سەرگەردان بولغان، ھەتتا ئاشۇ قۇشقاچ بۇلبۇللارنىڭ، ئاشۇ كوچىدا ئېتىلغان ئىتلارنىڭ قىساسىنى ئالغۇم بار. تېمىربەك ئەپەندىم، ئەگەر ئالالمىساممۇ، شۇ خەلقنىڭ شۇ ۋاقتىدىكى ئەسلى ھاياتىغا قايتىپ كەلگىنىنى بىر كۆرگۈم بار. مەن ئاللادىن كېچە-كۈندۈز شۇنى تىلەيمەن. قايتىپ بېرىپ شۇ ھاياتنى كۆرۈشكە نېسىپ قىلىڭ، ئاللا دەپ. ماڭا تەسىر قىلغان نەرسە. شۇنىڭ بىلەن ئۆزۈم نېمە ئۈچۈن؟ ۋاي، نېمىشقا؟ نېمىشقا مېنىڭ خەلقىم مۇشۇنداق بولدى؟ بىكاردىن بىر مىشەلىرى مايماق، پاسكىنا بىر ئادەملەر كېلىپ، مېنىڭ ئادىمىم، ھېلىقى ھازىر تۈركىيەدە بىر نەرسىنى ئويلايمەن. تۈركىيەگە ھازىر ھەدەپ خىتايلار كۆچۈپ كېلىۋېتىپتۇ. ھازىر خىتايدا، تۈركىيەنىڭ كوچىلىرىدا تۈركلەر مەغرۇر ماڭىدۇ. شۇ ۋاقتىدا بىز ئۆزىمىزنىڭ ۋەتىنىدە مەغرۇر ماڭاتتۇق. ئالمايمەن، خىتاي نەدىن كەلدى دەيتتۇق. ئەمدى ھازىر بىزنىڭ ئادەملەر يەر بىلەن يەكسان تۆۋەن تۇرۇپ، ئاۋۇ خىتايلار مەغرۇر ماڭىدۇ بىزنىڭ كوچىلىرىمىزدە. مەن ئەتىگىچە تۈركىيەنىڭ كوچىلىرىمۇ شۇنداق خىتايلار مەغرۇر مېڭىپ، تۈركلەر ئۆيدىن تالاغا مارايدىغان بولۇپ قالمىسىكەن دەيمەن. يالغۇز تۈركىيە ئەمەس، ھەتتا قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، پۈتۈن تاجىكىستان، پۈتۈن قوشنا دۆلەتلەر ئاشۇ ھالغا، بىز چۈشكەن ھالغا چۈشۈپ قالمىسىكەن دەيمەن. پۈتۈن دۇنيا ئاشۇ بىز چۈشكەن ھالغا چۈشۈپ قالمىسىكەن دەيمەن. مانا كۆردىڭىز، ما مىكروبنىڭ تارقاۋاتقانلىقىنى. مانا كۆردىڭىز، ھەممىمىزنىڭ ئۆيدىن چىقالماي پاراكەندە بولغانلىقىمىزنى. ئۇنى كىمنىڭ تارقاتقانلىقىنى ئاللا ئۆزى بىلىدۇ. مانا شۇنىڭغا مېنىڭ كاللامدا 13 ياش ۋاقتىمدىن تارتىپ ئاشۇ ھاياتنى ئىزدىدىم، ئاشۇ ئېرتىش دەرياسىنى ئىزدىدىم، ھېلىقى ئاق كۆڭۈل ئادەملەرنى ئىزدىدىم. شۇنىڭ ئۈچۈن بۇ ۋەتەن، بۇ ۋەتەن مېنىڭ، بۇ ۋەتەن بىزنىڭ، بۇ ۋەتەن قايتىپ كېلىشى كېرەك، بۇ ئەسلىگە كېلىشى كېرەك، ھەقىقەت بولۇشى كېرەك، ئادالەت بولۇشى كېرەك دېگەن نەرسىدە ماڭدىم. مەن ئىككى كۈننىڭ ئالدىدا بىر نەرسە كۆردۈم، ئەپەندىم. ئىككى كۈننىڭ ئالدىدا مەن كۆرگەن نەرسەمنى مۇشۇ ھېكايەم بىلەن ئېيتىپ ئۆتۈشكە رۇخسەت قىلىڭ. بۇيرۇڭ. ۋىدېئودا تۆت قىز بىر ماشىنىغا ھەر بىرسى تۆت ئەر كىشى كۆتۈرەلمىگۈدەك تاغارنى تاشلاۋاتىدۇ. شۇنداقمۇ؟ سىزگە ئەۋەتىپ. تاغارنى تاشلاۋاتىدۇ. خىتاي ئەرلىرى بېلىنى مۇنداق تۇتۇپ تۇرۇپ نېمە دەۋاتىدۇ بىلەمسىز؟ شىنجاڭنىڭ قىزلىرى ئاشۇنداق كۈچلۈك بولىدۇ دەيدۇ. ئاشۇ بىچارىلار دېگەننىڭ ئۆمىلەپ يۈرۈپ تاغارنى ماشىنىغا ئارتىۋاتىدۇ. خىتاي ئەرلىرى، ئاياللىرى بېلىنى مۇنداق تۇتۇپ تۇرۇۋاتىدۇ. بىزنىڭ قىزلىرىمىز ئاق سۆڭەك قىزلار ئىدى. بىزنىڭ قىزلىرىمىز خەقلەر تاغار تاشلىسا، ئەرلەر مۇنداق قاراپ تۇرۇپ تاماق ئېتىدىغان قىزلار ئىدى. بۈگۈن خىتايلار مەسخىرە قىلىدىغان، ئۇلار بېشىنى كۆتەرمەي مەسخىرە قىلىۋاتسا، ھەتتا مۇنداق قاراشقا جۈرئەت قىلالماي، تاغا توشۇيدىغان ھالەتكە كەلدى. مۇشۇ ھالەتكە تۈركىيەنىڭ ۋە مېنىڭ قوشنا قېرىنداشلىرىم ۋە دۆلەتلەرنىڭ كېلىپ قالماسلىقىنى ئاگاھلاندۇرىمەن، قاراڭ. مانا مۇشۇ ھالەتكە بىز ئەينى ۋاقىتتىكى شۇ گۈزەل مىللەت بىزگە كىرگەن ۋاقىتتا خىتايلار مۇشۇنداق كىرگەن. بىچارە، مەينەت، بىز خىتايدىن 40 مېتىر نېرىسىدا بولمىسا تاماق يېمەيتتۇق، مەينەت دەپ. شۇنچىلىك مەينەت خەقتى بۇ. ھازىر بۇلار بىزنى مەينەت دەيدىغان بولدى. بۇلارنى بىز قالاق دەيتتۇق. ھازىر بۇلار بىزنى قالاق دەيدىغان بولدى. بىز ئۇلارنى ئوغرى دەيتتۇق. ھازىر بۇلار بىزنىڭ بالىلىرىمىزنى يانچۇقچى دەيدىغان بولدى. بىز ئۇلارنى نېمە دەيتتۇق؟ ناھايىتى رەھىمسىز، ئەسكى، ئادەم ئۆلتۈرىدىغان قاتىل دەيتتۇق. بۇلار بىزنى تېررورىست دەيدىغان بولدى. ئاق كۆڭۈل، تىنچلىقپەرۋەر سىزنىڭ، بىزنىڭ خەلقىمىز مۇشۇ ھالەتكە چۈشۈپ قالدى. شۇڭا مەن بۇ ۋەتەننى چوقۇم ئازاد قىلىش كېرەك دېگەن نەرسە، 13 يىلدىن ئۆتۈپ، 16 يېشىم كىرگەندە ۋىنسو دېگەن يەرگە بېرىپ، ئاقسۇنىڭ ۋىنسو دېگەن شەھىرىدە، ئۇ يەرگە بارسام، توۋا قىلدىم، توۋا. ئۇ يەرنىڭ ئادەملىرىنى سۈرگۈن قىلمايدىكەن. چۈنكى بىراز ھېلىقى ئالدىدىراق بېرىپ نامراتلاشتۇرۇپ بولغانكەن-دە ئۇ يەرنى خەقلەر. بەك ياۋاش، ئاق كۆڭۈل ئادەملەر باركەن. تۈپتۈز، قەلبىدە نېمە بولسا ئاغزىدا شۇ، ئاغزىدا نېمە بولسا قەلبىدە شۇ. مۇنداق ھىيلە-مىكىر قىلىش دېگەننى بىلمەيدىغان، دېھقانچىلىق بىلەن، چارۋىچىلىق بىلەن، باغۋەنچىلىك بىلەن سودا قىلىش ناھايىتى ئاز بولۇپ، مۇشۇ باغۋەنچىلىك، دېھقانچىلىق، چارۋىچىلىق ئەۋج ئالغان يەركەن، شۇنداق يەر. ئاشۇنداق بولغانلىقى ئۈچۈن بۇ ئادەملەردە ھېلىقى ئېلىم-سېتىم كۆپ بولمىغاندىكىن، مۇنداق قۇۋلۇق-شۇملۇق يوقكەن، قاراڭ. مەن ئانا ئاشۇ يەرگە بارغاندىن كېيىن، مەن 3 يىل ئىچىدە ئۆزەمنىڭ ئالدىدا مەن سەرگەردان بولدۇم، سۈرگۈن قىلىندىم، قېنى مېنىڭ ماكانىم دېدىم. كېيىن ئۆزەمنىڭ ماكانىنىڭ بىر ما چېتىدىن ما چېتىگە چۈشكەنلىكىمنى ئۇقتۇم. بۇ يەردىكى خەلقىمنىڭ قانداقلىقى، ئۇ يەردىكى خەلقىمنىڭ قانداقلىقىنى ئۇقۇپ، مەن ئايتتىمكى، مەن 16 ياشقا كىرگۈچە ئەتراپىمدا مۇشۇ دۇنيادا مەن تاز كۆرمىگەن، تازنى شۇ يەردە كۆردۈم، رابىخان تاز دەيدىغان. ئاشۇنداق بىر كېسەل ئاياللار باركەن، ئۇلارنى قولۇمدىن كېلىشىچە داۋالىدىم. بۇ خەلقنى ئازاد قىلىش كېرەك، ئازاد قىلىش كېرەك دەپ روماننى كۆپ ئوقۇيتتۇم. بۇ روماننى كۆپ ئوقۇشمۇ بىر ئوينىشىدىغان ئىش ئەمەسچۇ. كىتابنى كۆپ كۆرگەن ئادەم ھېلىقى دۇنيانىڭ ۋەزىيىتى بىلەن، ھېلىقى ئۆزىنى ئازاد قىلغان دۆلەتلەر ۋە ئەركىنلىك ئۈچۈن كۈرەش قىلغان قەھرىمانلارنىڭ ھاياتى بىلەن ئۇچراشقاندىن كېيىن، ئۇ سىزگە سىڭىپ كېتىدۇ ئۇ ئەمدى. ئۇ سىز ئاشۇلارغا قاراپ قانداق قىلىشىڭىز كېرەك دەپ بىر نەرسىنى ئىستەيدىكەنسىز. شۇنىڭ بىلەنلا مەن ئۆزلۈكۈمدىنلا بىر قەھرىمان بولۇپ تەربىيەلىنىشكە باشلىدىم. چۈنكى مەن توي قىلغان شۇ ئادەمنىڭ ئۆيىدە بىر ئۆي لىق كىتاب باركەن، ئاشۇ ئاقسۇنىڭ كونا شەھەرلىك ئادەمكەن ئابدۇرېھىمكەن. ئاشۇ لىق بىر ئۆينىڭ كىتابىنى مەن ئوقۇپ يۈرۈپ تۈگەتتىم شۇ جەرياننى. مانا ئەمدى مەن ئاشۇ ئازاد قىلىش كېرەك، بۇ ۋەتەننى قانداق بولمىسۇن ئازاد قىلىش كېرەك دېگەن نۇقتا بىلەنلا تەربىيەلىنىپ يېتىلدىم. ئەمدى سوئالىڭىز بولسا قويۇڭ. ھە، رەھمەت. رابىيەخان، سىز جۈدە ياخشى ئايتىپ بەردىڭىز. مەن سىزنى ئېشىتىپ، ئوقۇپ تۇرغىنىمدا شەرقىي تۈركىستاننىڭ ياش يازغۇچىسى نۇرمۇھەممەت ياسىن ئېسىمگە چۈشتى. ئۇنىڭ ياۋا كەپتەر دېگەن ھېكايىسى. ئۇ ياۋا كەپتەر ھېكايىسىدە شۇ سىز ئايتقانلارنىڭ ھەممىسىنى ئايتىپ بەرگەن. كېيىن ئۇ ياشنى ھەم بىز قاماقخانىدا يوقىتىپ قويدۇق. ئۇ خەۋەر يوق ئۇ كىشى ھەققىدە، ھە، ھېلىگىچە. ھە. چىقتى دېدى، لېكىن چىققاندىن كېيىن خەۋەر يوق، ھە، بالام، ھە؟ خەۋەر يوق. ئەكىرىپ قايتا ئۆلتۈرۈۋەتتىمۇ لاگېردا؟ ياكى تېشىدا بىر يەردە نېمىدە، نېمىلىك، رېژىم ئاستىدا تۇتۇپ تۇرامدۇ؟ ئۇنىڭدىن خەۋەر يوق. بىز يەنە سۈرۈشتىسىنى قىلىمىز. ھە. پەقەت، ئەلبەتتە، ئۇنىڭ يازغان ئۇ ھېكايىسى ھازىر بارچە دۇنيادا مەشھۇر بولدى. ئىنگلىز تىلىدا، تۈرك تىلىدا نەشر بولدى، توغرا. سىز ئاشۇ كەپتەرنى، ئاشۇ ياۋا كەپتەر. ياۋا كەپتەرنى سىز ئەسلەپ. بىزدە بىر گەپ بار. ئالتاي مۇز يەر، قىشتا ناھايىتى قاتتىق سوغۇق بولىدۇ، چاڭقا بىلەن يۈرىمىز. يازدا ناھايىتى گۈزەل ئىسسىق بولىدۇ، گۈزەل باغ بولۇپ كېتىدۇ. ئۇ يەردە بىز ئاتقا مىنسەك، بىزنىڭ ئاتلىرىمىز، قاراڭ، ھېلىقى يورغا ئات دەيمىز. يورغا، ھە. ھە، بۇ سىلەردە بارمۇ يوقمۇ ئۇقمايمىز. ئىككى خىل ئات بولىدۇ. مۇنداق، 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 مۇنداق ماڭىدىغان، سوققىلداپ ماڭىدىغان. يەنە بىر ئات بولىدۇ، مۇنداق، مۇنداق، مۇنداق ماڭىدىغان. ئۇ يورغا ئاتتا ئاياللار ئولتۇرسا، يامان چىرايلىق ئولتۇرىدۇ. شۇنداق يورغىلاپ ماڭىدۇ-دە ئەمدى. يورغا ئات، سوك-سوك ئات دەيمىز-دە. مۇشۇ يورغا ئات نېمىشقا يورغا بولۇپ كەتتى دېگەن ۋاقتىمدا، مېنىڭ ئوبۇلھەسەن دېگەن بىر دوستۇم ماڭا مۇشۇ گەپنى دەپ بەردى. ئوبۇلھەسەن مۇساباي دەيدۇ ئۇنى. ئۇنىڭ بىلەن مەن ئۇزۇن يىل تىجارەت قىلغان. ئۇ نېمە دېدى دېڭە؟ ئۇيغۇرلار بىز ئالتاينىڭ يورغا ئېتىدەك بولۇپ كەتتۇق دەپ. نېمە دېگەن گەپ دېسەم، ئالتاي مۇزلۇق يەر بولغاچقا، ئاتلار مۇزدا تېيىلىپ كېتىمەن دەپ، مېڭىشقا ئۇستا بولۇپ كېتىدىكەن-دە، شۇنداق سىلىق ماڭىدىكەن. ئۆزىمۇ تېيىلمايدىكەن، ئۈستىدىكى ئادەممۇ تەڭپۇڭلۇقنى يوقىتىپ قويمايدىكەن. شۇنىڭ ئۈچۈن يورغا بولۇپ كەتكەنكەن. سوك-سوك ئاتلار ئانچە مۇز يوق يەردە بولغاندىكىن سوكۇلداپ يۈگۈرىدىكەن-دە، قانداق ماڭسا شۇنداق قالايمىقان ماڭىدىكەن. يورغا ئات قالايمىقان ماڭمايدىكەن. بىزنىڭ نۇرمەمەت بالىمىز يۈرىكىدىكى قاننى ئىپادىلىيەلمەي، ئاخىر ئاشۇ كەپتەر بىلەن دۇنياغا ئاڭلاتقان. ئۇيغۇر، مانا، پۈتۈن دۇنيا خەلقى شۇنى بىلسۇنكى، ئۇيغۇرنىڭ تىلى يورغا ئاتنىڭ دىلىدەك بولۇپ كەتكەن. ئۇيغۇرنىڭ تىلى يورغا ئاتنىڭ تىلى. مەن سىزگە شۇنى دەي. نېمە يورغا ئات يۈرىكىدە تېيىلىپ كەتمەي دەيدىكەن. ئۇيغۇر قانغا مىلىنىپ بىھۇدە ئۆلۈپ كەتمەي، تىلىمنى، ئارزۇيۇمنى شېئىرىم بىلەن، ھېكايەم بىلەن يازاي دەپ. قانداق ئادەم، ئۇيغۇرلارنىڭ ناخشىسىغا قاراڭ، مۇزىكىسىغا قاراڭ. مەن نەگە بارالايمەن، بوينۇم قىلدى باغلاقلىق. ھەر بىر باسقان قەدىمىم مىڭ كۆز بىلەن قاراقلىق. بىر بېسىۋالغان مىللەتنى بۇ دەرىجىدە قىلىۋېتىش كېتەمدۇ؟ تېمىر بەگ، ئەنگلىيەمۇ ھىندىستاننى بېسىۋالغان، باشقىلار فرانسىيە باسقان، دۇنيادا جاھانگىر دۆلەتلەر ئاز بولمىغان، ھېچقايسى ئۆزى باسقان مىللەتنى بۇ قەدەر ئەركىنسىز قىلغان ئەمەسكى، خىتايغا ئوخشايدىغان بېسىۋالغان بىر مىللەتنى بۇ قەدەر قىلغان دۇنيادىكى زومىگەرلەر يوق. ھەممىسى ئۆزى بېسىۋالغان دۆلەتنى قايتۇرۇپ بېرىپ چىقىپ كەتكەن. بۇ بىر. ئىككىنچىسى، بېسىۋالغان مىللەتنى بۇ يەر مۇشۇلارنىڭ ئۆزىنىڭ زېمىنى. بىز بېسىۋالدۇق دەپ ئېتىراپ قىلغان. پەقەت خىتايلار بېسىۋالدۇق دېمەي، نەنى بېسىۋالسا بىر خېيىنى يەرنىڭ تېگىگە يا بىر تاشقا خىتايچە خەت يېزىپ يەرنىڭ تېگىگە 5000 يىلنىڭ ئالدىدا ما چىقتى، بۇ خىتاينىڭ زېمىنى دەيدۇ. خىتاي بېسىۋالغانلا يەرنى ئۆزەمنىڭ زېمىنى دەيدۇ. دۇنيادىكى ھېچقانداق جاھانگىرغا ئوخشىمايدىغان تەرىپى، بۇنىڭ فاشىستلىقتىن ئۆتكەن يالغانچىلىق بىر فاشىستلىقى بار. مانا مۇشۇنداق دەيدۇ. مانا بىزنىڭ خەلقىمىز ئۆز تىلىنى ئىپادىلىيەلمەيدىغان بولغانغا 70 يىل بولدى. 70 يىل دىلىدىكىنى سۆزلىيەلمىگەن بىر مىللەت نېمىگە ئايلىنىپ قالدى، تېمىر بەگ؟ يالغانچىمۇ بولۇپ قالىدۇ، ساراڭمۇ بولۇپ قالىدۇ، كالۋامۇ بولۇپ قالىدۇ. خىتايلار بىز كەلگەن ۋاقتىدا، دېدىمغۇ باياتىن يۇقىرىدا، بىز بۇلارنى مەينەت دەپ، بۇلار ئولتۇرغان يەرنى تازىلاپ ئولتۇراتتۇق. كېيىن خىتايلار بىزنى مەينەت دەيدىغان بولدى. نېمە ئۈچۈن بىلەمسىز؟ ئۇنىمۇ ئېچىپ بېرىمەن مەن سىزگە. بىر ئۆيگە 6 ئايدا بىر قېتىم سوپۇن بېرىدۇ، سوپۇن. سوپۇن دېگىنىمنى چۈشەندىڭىز ھە؟ يۇيىدىغان سوپۇننى. توغرا. سوپۇن ھە؟ سوپۇننى تۈركچە نېمە دەيدۇ؟ بۇ شەينى تازىلاشتا. ھە؟ دېتېرجەن؟ دېتېرجەن. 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 دېتېرجەن دەيدىكەن تۈركتە. سابۇن. يۇيىدىغان سابۇندىن 6 ئايدا بىر قېتىم بىر ئۆيگە بېرىدۇ. كىم ئۆيگە مۇنچا قويسا، قانۇن بويىچە 3 يىللىق قاماق جازاسى ھۆكۈم قىلىنىدۇ. ئۆيگە مۇنچا قىلىشقا رۇخسەت يوق. خەقلەر ئوغرىلىقچە چېلەك، بۇنداق سۇ قاچىلايدىغان چېلەكنى نېمە دەيسىلەر؟ چېلەك، چېلەك. چېلەك، كوۋا. كوۋا، كوۋا. بىر كوۋانىڭ قوڭىنى تېشىپ، ياغاچ قىستۇرۇپ، ئاشۇنىڭدىن سۇ چۈشۈرۈپ يۇيۇنىدىغان قىلغاننى تۇتۇۋالسا، 3 ئاي ھەپسىدە ياتىدۇ. يۇيۇنۇشقا رۇخسەت قىلمايدۇ ئۇيغۇرغا. سوپۇن ئېلىپ، 6 ئايدا بىر قېتىم سوپۇن ئىشلىتىشكە رۇخسەت. ھەتتا قوللىرىنىڭ توپىسى ئۇيغۇرلارنىڭ مۇشۇنداق توڭۇر بولۇپ كەتكەن دېھقانلارنىڭ. بېرىپ دەريادا جۇ پاكىز چىقىرىۋەتسە، قاچان قولۇڭنى يۇدۇڭ دەپ باغلاپ ئېسىپ قويغان. شۇنىڭ ئۈچۈن ئۇيغۇرلارنى مەينەت بولۇشقا как раз خىتاي ھۆكۈمىتى 25 يىل ئۆگەتتى. سوپۇن يوق، مۇنچا يوق. ئۇنىڭدىن كېيىن ساۋاتسىزلىققا ئۆگەتتى. ئۇنىڭدىن كېيىن نېمىگە ئۆگەتتى؟ نامراتلىققا ئۆگەتتى. مەينەتلىك، ساۋاتسىزلىق، نامراتلىققا ئۆگىتىپ بولغاندىن كېيىن ئۇيغۇر ئەمدى بۇرنىدىن مۇشۇنداق تارتسا مۇشۇنداق تۇرىدىغان ھالەتكە كەپ قالاتتى. ما مىللەتنىڭ كۈچلۈكلۈكىدىن، ما مىللەتنىڭ ۋەتەندە ياشاۋاتقان ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبەكنىڭ قاتتىس مىللەت بولغانلىقىدىن مالا ئۆزىنى يەنە ئەقلى ھوشى بىلەن تۇتۇپ تۇرالىدى. توغرا. باشقا مىللەت بولسا تۈگەپ كېتەتتى. مانا بىزنىڭ خەلقنىڭ تەقدىرى. يېمەك-ئىچمەكتىن باشقا، تۈرمىلاردىن باشقا، ئۆلتۈرۈشتىن باشقا، قىيناشتىن باشقا، ئۆينى تارتىۋېلىشتىن باشقا بىر ئىنسانىيەتكە ئاللا بەرگەن تازىلىق قىلىدىغان سۇنى بىۋاسىتە بېرىپ بەھرىمەن بولالمىدۇق. مانا مەن شۇ ۋاقتىدا ۋىنسو دېگەن يەرگە چۈشكەن ۋاقتىم، خەقنىڭ قوللىرىنىڭ مېشە توڭۇر بولۇپ كەتكەن. سوپى يوق. يۇغىلى قويمىغان. مانا مۇنداق ھاياتنى خىتايلار بىزگە، بۇ قايسى جاھانگىر دۆلەت بۇنداق قىلالىغان؟ قىلمايدۇ. قىلمايدۇ. نېمىشقا قىلىدۇ؟ ئىنسانىيەت، ما مەينەت بولسا ئانىڭغىمۇ يۇقىدۇ بۇ مەينەت. ھەممىسى پاكىز ئۆتۈش كېرەك. مۇشۇ پاكىزلىققىمۇ چەكلىمە قويغان. تېمۇربەك ئەپەندىم، مەن مۇشۇ قېرىنداشلىرىم، مىللەتلىرىمدىن ئەنسىرەيدىغىنىم، خىتاي ھۆكۈمىتى ھازىر خۇددى بىزگە قانداق كىرگەن بولسا، ئورتا ئاسىياگا ئاشۇنداق كىرىۋېتىپتۇ. دەل مېنىڭ بۇرۇن كۆرگەن ۋاقتىمدىكىدەك. دەل مەن كۆرگەن ۋاقتىمدىكىدەك تۈركىيەدىن 250 مىڭ دوللار بەرسە بىر ئۆي بېرىدىكەن. شۇ بىر ئۆينى ئېلىپلا، ئاشۇ بىر ئۆيگە 40-50 ئادەم بىراق كۆچۈپ كېلىدۇ. ئەتىگىچە تۈركىيەنىڭ ئىقتىسادى، ئۆزبېكىستاننىڭ ئىقتىسادى، قازاقىستاننىڭ ئىقتىسادى، قىرغىزىستاننىڭ ئىقتىسادى ئاشۇ كۆچمەن خىتاينىڭ قولىغا ئۆتۈپ، ھەممىسىنىڭ بۇرنىدىن مالاي قۇل قىلىپ باغلايدۇ يەرلىك خەلقنى. ئانىڭدىن كېيىن بىز كۆرگەن كۈن بۇلارنىڭ بېشىغا كېلەمدۇ؟ بىزگە كەلگەن كۈن مۇشۇلارنىڭ بېشىغا كەلمىسىكەن دەپ ئويلايمەن. شۇڭا مەن ئۆزەم مۇھەببەتنىڭ 10 شەرتىنى قويدىڭىز، تېمۇربەك ئەپەندىم. مۇھەببەتنىڭ 10 شەرتىدىكى مۇھەببەت ئىزدەشتىكى سەۋەبىم، 10 شەرتىمنىڭ بىرى، توغرا، ئۇنىڭغا كېلىمىز. ھازىر باشقا بىر سوئالىم بار، رابىيە ئانا. ھازىر سىز بىرىنچى تۇڭغۇچ نىكاھىڭىز بىر كىشىگە بولدى. كېيىن بالىلار بولدى، كېيىن سىز ئاجرىلىپ كەتتىڭىز. بۇ سەۋەبى نېمە ئىدى ئاجرىلىشنىڭ؟ ۋاقتىدا تىجارەت قىلغانلارنى، مال ئېلىپ ساتقانلارنى قاراڭغۇ بازارچى دەيتتى، جىنايەتچى دەپ تۈرمىگە تاشلايتتى. مەن ئۇ يېڭىدىن شۇنىڭغا رۇخسەت قىلىۋاتقان ۋاقىتتا، يېڭى بىر قويۇپ بېرىۋاتقان ۋاقىت. مەن ئۇ ئالتە بالام بولغان ۋاقتىدا. مېنىڭكى بالىلىرىمنىڭ دادىسىنىڭ مائاشى 70 كوي. ئۇ ۋاقىتتىكى بىر يامان مائاش تۆۋەن دەپ 70 كوي. بىر ئالتە بالا تۇرمۇشىمىزنى قامدىيالمايمىز. ئۇنىڭدىن كېيىن ئۆزەمنىڭ قوشنىلىرىمدىن، دوستلىرىمدىن، بۇرادەرلىرىمدىن تەكلىماكانغا چۈشكەن بىر 20-30 ئائىلە قولغا ئېلىنىپ كەتكەن ئائىلىلەر بارتتى. بىر كەلپىنلىك ئابدۇۋايىت دېگەننىڭ ئائىلىسى، ئاسىمە تايىر دېگەننىڭ ئائىلىسى، ئۇنىڭدىن كېيىن غۇلجىلىق جاھان دېگەننىڭ ئائىلىسى، ئاتۇشلۇق سەيدۇللا دېگەننىڭ ئائىلىسى دېگەندەك. بۇلارنىڭ، مەن قانداقتۇر ۋەتەنپەرۋەرلىك بىلەن تۈرمىگە كىرگەن، سۈرگۈن بولغانلارنىڭ ئائىلىسىنى ئاشۇنداق يوقلايتتىم-دە بېرىپ. شۇنى قىلىش ئۈچۈن مەندە پۇل يوق. ئۇلارغا ئاپىرىپ بېرىدىغان نەرسەم ناھايىتى بىر خالتا ئۇن، يا بىر 2 كىلو گۆش، ياكى بىر قۇتى ماي، ياكى باشقا شۇنداق يېمەكلىك يەتكۈزىمىز. ئاش قىيىن ئەمدى شۇ. چۈنكى بۇلارمۇ شىمال تەرەپتىن سۈرگۈن بولغانلار. ئاشۇ قولغا ئېلىنغانلارنىڭ كۆپ قىسمى ۋەتەنلىرىدىن ئايرىلىپ، يەنە بىر شەھەردىن يەنە بىر شەھەرگە، يەنە بىر شەھەردىن يەنە بىر شەھەرگە چىققانلار. بەزەنلىرى مۇشۇ تەشكىلاتلارغا قاتنىشىپ، مەخپىي تەشكىلاتلارغا ۋەتەننى ئازاد قىلىمىز دەپ تۈرمىگە كىرگەنلەرنىڭ ئائىلە تاۋابىئاتلىرى. مەن شۇلارغا يېمەك يەتكۈزۈش ئۈچۈن كىچىك بالىلارنىڭ ئايىغىنى تىكەتتىم. ئاياغ. خەينى نېمە دەيدۇ؟ ئاياققېبى، ئاياق كىيىمى، ئاياققېبى. مەن ئاشۇ كوچىدىكى كونا ئاياغلار، تاشلىۋەتكەن ئاياغنى سۆكۈپ، شۇ ئاياغلارنى سۆكۈپ، شۇ ئاياغلارنى سۆكۈپ، قانداق تىكىشنى ئۆگىنىپ، ئاشۇ ئۆگەنگەن نەرسىنى قايتا ئىشلەپ مەن ئۆيدە ئاياغ تىكىپ ساتىدىغان بولدۇم-دە. بولدىڭىز. ھەم كىچىك كۆڭلەكلەرنىڭ مەيدىسىگە گۈل تىكتىم. مۇشۇلارنى تىكىش ئارقىلىق مەن بىراز بىر پايدىسىنى بولامىكىن بالا. سەن توختاپ تۇر، بىر نېمە سۆزلەۋاتاپتۇ. دەخلى يەتتىمۇ؟ بىراز يامان بولدى. ھە، بۇ ئۆتە بۇ شەي، باغچىنىمۇ شەي قىلىۋاپتۇ. ماشىنىدامۇ؟ مەن تالاغا چىقىپ سۆزلەپتىكەنمەن. باغچىدا بىر تۇرۇپتۇ. شۇ ئۆيدىن تالادا ياخشىراق دەپ سۆزلەپتىمەن. ھە، ياخشى. شۇنىڭدىن كېيىن بۇنى تىكتىم. تىككەندىن كېيىن مەن بۇ بىر يىلغىچە ئۇنىڭ تاپقان پۇللىرى بىلەن شۇنداق بىر نەچچە ئائىلىگە ياردەم قىلدىم. ئاندىن كېيىن بىر يىلدىن كېيىن مەن تۇتۇلۇپ قالدىم. بىر ئىككى ئاياغنى ئاچىپ ساتىۋاتقان ۋاقتىمدا تۇتۇلۇپ قالدىم. شۇنىڭدىن كېيىن بۇلار مېنىڭغا بوينۇمغا ئاياغنى ئاستى. بېشىمغا قەغەز قالپاق كىيدۈردى. بىر ئىككى كۆڭلەك تىككەنمەن، گۈل تىككەنمەن. ئۇ گۈلنى قولۇمغا تۇتقۇزدى. تۇتقۇزۇپ، ئاندىن كېيىن يەنە بىر شۇنداق چالىدىغان جاڭنى، رابىيە قادىر قاراڭغۇ بازارچى دەپ، رابىيە قادىر قاراڭغۇ بازارچى يوقالسۇن دەپ ئۆزەم ئۇرۇپ، ئۆزەم ۋارقىراپ كوچىنى ئايلاندىم. ئارقامدا دېگەن ئۇششاق بالىلار جىق، ئادەملەر دېگەن يامان كۆپ ئادەم ئارقامدا ماڭغان. لېكىن مەن قاراڭ، بىر قېتىممۇ ئىزا تارتمىدىم، بىر قېتىم رەنجىمىدىم. نېمىشقا دەڭ؟ بېشىمدىن كۆپ ئىشلار ئۆتتى. كۆپ ئىشلار ئۆتكەن ۋاقىت. 25، 26غا كىرگەن ۋاقتىم. مەن چوقۇم بىزنىڭ كۆرىدىغىنىمىز مۇشۇ. مەن قانداق بولمىسۇن، ئاش ئاياغ تىكىپ، ئاش كۆڭلەك تىكىپ، مەن نۇرغۇن ئائىلىلەرگە ياردەم قىلالىدىم دېگەن بىر ئىدىيەدە كېتىۋەردىم. شۇ ۋاقتىدا مېنىڭ يولدىشىم بانكىنىڭ باشلىقى ئىدى، خاڭجاڭ دەيدۇ خىتايچە. بانكا باشلىقى ئىدى. ئۇ بىر ھېلىقى شەھەر باشلىقىغا كىرىش، ئۆتۈشكە نامزات بوپتىكەن. ئۇ بىر ئات بىلەن كەلگەندە كۆرۈپ قالدى. شۇنىڭدىن كېيىن ھۆكۈمەت بۇ ئايالىڭ بىر پارتىيە ئەزاسىغا لايىق ئايال ئەمەس، ئاجرىشىسەن دېدى. شۇنىڭ بىلەن ھۆكۈمەتمۇ ئارىلاشتى، مەجبۇرىي مېنىڭ خېتىمنى بەردى. ئاجراشتۇق. توغرا. توغرا. كېيىن ئوشۇ سىز قايتا بىر نەچچە يىل توي قىلمىدىڭىز. ئەمما كېيىن توي قىلىشقا بىر كىشىگە قارار قىلدىڭىز، سىدىق ھاجىمگە، سىدىق روزىگە. نېمە ئۈچۈن سىز شەرت قوشقانىدىڭىز؟ مۇھەببەتنىڭ 10 شەرتى بار. شۇ 10 شەرتىمنى تولغۇزغان بىر كىشى بىلەن مەن توي قىلىمەن دەپ ئايتتىڭىز. نېمە ئىدى ئوشۇ 10 شەرت؟ ئاۋاز كەلدىمۇ؟ بىرسى، قالغان شەرتلەرنى ئېيتمايمەن. پەقەت ئېيتىدىغان بىر شەرتىم، ئۇيغۇر ئۈچۈن تۈرمىدە يېتىپ چىققان بولۇشى كېرەك. تۈرمىدە يېتىپ، ئاياللىرى تاشلاپ كەتكەن بولۇپ، ناھايىتى يامان ئەھۋالدا قالغان بولسا، مەن ئاشۇ ۋەتەن دەپ تۈرمىدە ياتقان ئادەم بولسا، كوچىدا قالغانلار بولسا، مەن ئاشۇنى قۇتۇلدۇرۇپ قېلىشىنى ئاشۇنىڭغا تېگىمەن. قالغانلارنى مەن ئېيتماي. ياخشى. ئەدەبىيات ئوقۇغان بولۇشى كېرەك، ئالىي مەكتەپ پۈتتۈرگەن بولۇشى كېرەك، ۋەتەن داۋاسى قىلغان بولۇشى كېرەك دېگەن جىق شەرتلىرىم بار، 10 شەرتلىرىم. لېكىن قاراڭ، شۇنى ئايتىمەنكى، مېنىڭ ئاغزىمدىن چىققاننىڭ ھەممىسى بولدى. مۇشۇ 10 شەرتىمنىڭ ھەممىسى ئورۇندىلىپ، ئاللا ماڭا شۇنداق ئەر تېپىپ بەردى. جۇدا زور. كېيىن سىز، توغرا. كېيىن سىز شەرقىي تۈركىستاننىڭ ئەمەس، بارچە خىتاينىڭ ئەڭ باي سوداگەر ئايالىغا ئايلىنىپ قالدىڭىز. شۇ پەيتتە سىز نېمە ئۈچۈن خوتۇن-قىزلار ئۈچۈن، ئۇلارغا ياردەم ئۈچۈن بىر ئىش باشلاتتىڭىز؟ بۇنىڭ مەقسىتى نېمە ئىدى؟ مىڭ ئانا دەپ باشلىدىم. ھە. مىڭ ئانا دەپ. مىڭ ئانا. ئالدى بىلەن ئۆزەم باي بولدۇم. ئۆزەمنى بايىتتىم. ئۆزەمنى بايىتقاندىن كېيىن بۇ يەردە سىز ئارىلىقتا ئاڭلايدىغان تېگىشلىك ئىش بار. ھازىر خىتايدا دابازار دەيدىغان، بىزنىڭ شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاندا دابازار دەيدىغان چوڭ بىر بازار بار، دۇنياغا داڭلىق. بىرلا. ئۇ بازارنىڭ ئىگىسى كىم دېسىڭىز، مانا مەن. ۋەتىنىمىز بويىچە، ئورتا ئاسىيا بويىچە، دۇنيا بويىچە خىتاي دابازار دەپ ئات قويدى ئۇنىڭ ئىسمىنى. ئۇ بازارنىڭ تېگىنى كىم سالغان دېسىڭىز، ئۇ بازارنىڭ بۇرۇنقى ئىسمى دۆڭكۆۋرۈك بازىرى. رابىيە قادىر، ئوبۇلھەسەن، تۇرسۇن ھاجىم، ئۈچ ئادەم بازار باشقۇرۇشتىكى جۈمەتاي بىلەن بىرىكىپ تۇرۇپ، مەن بىر يولنىڭ ئۈستىدىكى بىكار يەرگە مەن سالغان بازار. مەن پۈتكۈزگەن ۋاقتىمدا 58 كۆك دۇكان، ئوتتۇرىدا 100 دانە ساندۇق بىلەن پۈتكۈزگەن. ئاخىرىغا گىلەم بازىرى قىلىپ بەرگەن. مانا شۇنى ئۆچۈپ قالدىم. ھە، بۇ سىزنىڭ ھە شەينى ئاچىش كېرەك. ۋىدېئونى. ھە، ھازىر ئاچىلدى. ھە، بولدى. ئۇ كېيىن ئۇ بازار دۆڭكۆۋرۈك بازىرى دەپ داڭقى چىقىپ كەتتى. 3000 ئادەم، 3000 دۇكان بولدى ئۇنىڭدا. سىزگە دېسەڭ ماقۇل دەيدىغان، ھازىر قىلماي تۇرۇڭ، سۆزلەۋاتىدۇ دەپ دېسەڭ، سىز ماقۇل دەيدۇ. ھە، ياخشى بولىدۇ. ئۇ كىشى توختاپ تۇرسا بىر ئاز. بولمىسا مەن ئاياغ كىرىپ كېتىمەن. شۇنىڭدىن كېيىن ئۇ بازارنى، ئۇ بازارنى ئانىڭدىن كېيىن 3000 كىشىلىك بازار بولۇپ كەتتى. 3000 كىشىلىك بازار بولغاندىن كېيىن، مەن قايتا يەنە بىر بازارنى مەيدانغا كەلتۈردۈم. ئۇ بازار تۈگىگەندىن كېيىن ھازىرقى رابىيە قادىر سودا سارايىنى سالدىم. رابىيە قادىر سودا سارايىنىڭ ئالدىدا 8-مارت سودا بازىرىنى ئاچتىم. تۆت بازار دەڭ، مېنىڭكى بازار قىلغان يېرىم. شۇنىڭدىن كېيىن مەن مۇشۇ بازار قىلىش جەريانىدا ئۆزەمنىڭ چوڭ بولغۇچە ئارىلىقتىكى ئۇيغۇر ئانىلىرىنىڭ، ئۇيغۇر خانىم-قىزلىرىنىڭ، ئۇيغۇر ئاياللىرىنىڭ قانچىلىك ئەقىللىق، قانچىلىك بىر ئىش قىلسا قىلالايدىغان ئىنتىزار بولغان ئاياللار ئىكەنلىكىنى بىلگەنلىكىم ئۈچۈن، مەن مۇشۇ يېزىلاردىكى مەكتەپلەردىن پېنسىيەگە چىققان، ئىدارىلەردىن پېنسىيەگە چىققان، بىر-بىرىگە ھەمكارلىشىدىغانغا، بۇلارنىڭ ئەقلىنى ئەقىلسىزلىرىگە تۇتاشتۇرۇش ئۈچۈن مىڭ ئانا سودا شىركىتى قۇردۇم. مىڭ ئانىغا ئون مىڭلىغان ئاياللار تىزىملاندى. 1000 ئايال پاي قوشتى. 27 قەۋەت قۇرۇلۇشنى تەستىقلاتتۇق. مۇشۇنى سالىدىغان بولدۇق. مىڭ ئانا بىناسى دەپ. بولغان ۋاقتىمىزدا مۇشۇ، بۇ ئاياللار ناھايىتى جىق نەرسىلەرنى ئۆگەندى. ئوقۇتۇش، ھۈنەر، پىكىر ئالماشتۇرۇش، مۇشۇ ھازىرقى ۋەزىيەت ناھايىتى چوڭ بىر ئاياللاردا ئىقتىسادىي يۆنىلىش ئۆزگىرىش بولدى. چۈنكى مەن خىتايدىكى يەتتە باينىڭ بىرسى بولغاندىكىن، ھۆكۈمەت ئۆزىمۇ مېنى سىياسىي جەھەتتىن كۆتەرگەندىكىن، مېنىڭ بۇ قىلىۋاتقان ئىشىم خىتاي ھۆكۈمىتىگە زور پايدا يەتكۈزدى. قانداق پايدا يەتكۈزدى؟ باج تۆلىدى بۇلار، نالوگ. تەكس تۆلىدى. ھە؟ نامراتلىقتىن قۇتۇلدى. خىتاي داۋاملىق ئۆزىنىڭ سۆزىدە خەلقنى نامراتلىقتىن قۇتۇلدۇرۇش، تەكس تۆلەش، بۇلارنى بىر-بىرى بىلەن مەدەنىيەت ئالماشتۇرۇش، پىكىر ئالماشتۇرۇش دېگەن نەرسىلەر ھەممىسى ئىجرا بولدى. ئەسلى مېنى مۇكاپاتلاش كېرەك ئىدى. مېنى ئۇنىڭدا مۇكاپاتلىمىدى. مەملىكەت بويىچە باج تۆلەشتە بىرىنچى دەرىجىلىك دەپ قىزىل بايراقدار دەپ مۇكاپاتلىدى. بۇ ئىشتا مۇكاپاتلىمىدى. تازا تەرەققىي قىلىۋاتقان ۋاقتىدا بۇ، ئۇنىڭغا ئۇيغۇر، قازاق، قىرغىز، ئۆزبېك، تاتار ھەممىسى كىردى. مىڭ ئانا. ئالتاي تەرەپتىن ساپ قازاق قىزلار بار، غۇلجا تەرەپ ئۇيغۇر تاتارلار بار، نېمىلەر بار، ئاتۇش تەرەپتىن قىرغىزلار بار. ئىشقىلىپ بىزنىڭ مىللىيلەرنىڭ ھەممىسى كىردى ئۇنىڭغا. خىتايلار بىزگە كىرمىدى. بىز ئۇنى كىرمە دېمىدۇق. شۇنىڭ بىلەنلا خىتاي ھۆكۈمىتى بۇ بىزنىڭ تەرەققىياتىمىزنىڭ شۇنداق ياخشى بولۇپ، قولىمىزدىن مىڭلارچە ئاياللار گۈزەللەشتۈرۈش، كىيىم تىكىش، ئاياللارنى گۈزەللەشتۈرۈش، تاماق ئېتىش، بالىلارنى تەربىيەلەش، مەكتەپلەرنى ئېچىش، ھەم ئىچكىرىلەردىن مال ئەكېلىپ، ئورتا ئاسىيا بىلەن مال ئالماشتۇرۇش، باغۋەنچىلىك قىلىش، ئوخشىمىغان بىر ھۈنەرلەر ئوتتۇرىغا. چۈنكى ئادەم كۆپ بولغاندىكىن ھەممىسى بىردىن پىكىر بېرىدىكەن، قاراڭ. ئەقىل بىرلىكى، پىكىر بىرلىكى توپلىشىپ، بۇ ئاجايىپ بىر گۈزەل بىر نەرسە شەكىللەندى. ئاجايىپ كۈچ. مۇشۇ شەرقىي تۈركىستاندىكى، ئۇيغۇرىستاندىكى بارلىق زىيالىيلار مۇكەممەللەشتى. قىلغاندىكىن خىتاي ھۆكۈمىتى مېنى چاقىرىپ ئاپىرىپ، سەن بۇنى ئاشۇرۇۋەتتىڭ، ناھايىتى كۆپ ئادەمنى يىغىپسەن، شۇنىڭ ئۈچۈن ھۆكۈمەت بۇنى قانۇنسىز دەپ پېچەتلىدى، دېدى. شۇنىڭ بىلەن بىز 1000دىن ئارتۇق ئايالنىڭ ئىقتىسادىنى، ھەممىسىنى قوشقان پايلىرىنى قايتۇرۇپ بەردۇق. ئۇنى پېچەتلىۋەتتى. شۇ مىڭ ئانىنى ھازىر مەن ئامېرىكىدا 11 ئايال بىلەن ئاچتىم. مەن بۇنى يەنە تەرەققىي قىلدۇرىمەن دۇنيادا. سىز ئوشۇ پەيتتە چەت ئەللەرگە ساياھەت قىلدىڭىز، بىل گېيتس دېگەن داڭلىق كىشىلەر بىلەن ئۇچراشتىڭىز. ئوشۇ ساياھەتلەردە خىتاي سىزگە يول قويدى. بۇنىڭغا ھەم سەۋەب نېمە ئىدى؟ ئەمدى بۇ چەت ئەلگە مەن ساياھەت قىلىشتىن بۇرۇن بىل گېيتس ئۆزى تەلەپ قىپتىكەن. بىز مۇشۇ مىڭ ئانىنى قۇرۇپ، ئۇ بۇ قىلغاندا، بولۇپمۇ بىز مۇشۇ يېتىم يېسىر بالىلار، ئوقۇغۇچى پۇلىنى ئاجراتتۇق، يېتىم يېسىر بالىلارنى بېقىشنى ئاجراتتۇق، ئىگىسىز قالغان ئاياللارغا ئىگە چىقىشنى ئاجراتتۇق. مۇشۇ ئىشلىرىمىزنىڭ داڭقى كەتكەنكەندە، ئۇ خىتايلار ئۆزىمۇ تەشۋىق قىپتىكەن ئەمدى. ئۇ نېمىشقا ئۇنداق قىلغان دېسىڭىز، خىتايلار شۇ ۋاقتىدا ئېچىۋېتىش سىياسىتىنى دۇنياغا ناھايىتى ياخشى كۆرسىتىش ئۈچۈن، مانا بىز مانداق مىللەتلەرنىمۇ بىز بېسىۋالغان مىللەت، بىز ئەمدى ئۇلار ئاز سانلىق مىللەت دەيدىغۇ. بىز ئاز سانلىق مىللەت ئەمەس، يەرلىك مىللەت ئەشەدىكى. مۇشۇنداق مىللەتلەردىنمۇ بىز يول قويدۇق. مانا باي بولدى. جۇڭگودا يەتتە باينىڭ بىرسى بولدى. ئون مىڭلىغان ئادەمگە قاراۋاتىدۇ. يۈز مىڭلىغان ئادەمنى ئەگەشتۈرۈۋاتىدۇ دەپ ئۆزىنىڭ تەشۋىقاتى بولغاندىكىن، بىل گېيتس ئۆزى مۇشۇ ئامېرىكىدا دۇنيانىڭ 14 بايىنى تەشكىللەپ، ئاشۇ ئايالنى بىز كۆرۈپ كېلىمىز، بىزگە كۆركەتسۇن دەپ تەلەپ قىپتىكەن. تەلەپ قىلغاندىكىن بىل گېيتسكە بۇلار ماقۇل دەپ قويۇپ، مېنىڭ سودا سارىيىمغا ئوت قويۇۋەتتى، قاراڭ. ئوت كەتتى سودا سارىيىمغا تۇيۇقسىزلا. ئۇنى ئۆچۈرۈۋالدۇق. كېيىن بىل گېيتسكە سودا سارايغا ئوت كەتتى دەپتىكەن، ئوت كەتسىمۇ بارىمىز، ياتاقتا كۆرۈشىمىز دەپتىكەن. كەلدى. بىل گېيتس ئەپەندىم بىر سوتكا تۇردى مېنىڭ قېشىمدا. پۈتۈن ئۆزىمىزنىڭ مىللىي ئۆرپ-ئادىتى بويىچە قارشى ئالدۇق، كۈتۈۋالدۇق. 14 كاپىتالىستنىمۇ شۇنداق، جون ھوپكىندىنمۇ ئادەم بېرىپتىكەن. بۇ ھەممىسىنى شۇنداق كۈتۈۋالدۇق. ناھايىتى ياخشى ئۇزاتتۇق. نۇرغۇن پىكىرلىرىمىزنى ئوتتۇرىغا قويدۇق ئىقتىسادىي جەھەتتىن. شۇنداق بولدى. توغرا. بۇ كېيىن سىزنى بۇ 1999-يىلى 11-ئاۋغۇستتا قولغا ئالىپ تۈرمىگە يۇباردىلار. بۇنغا سەۋەب نېمە ئىدى؟ ھا، ئۇندىن ئالدىن كەچۈرەسىز. سىز بۇ پارلامېنتكە سايلانغانسىز، خىتاي پارلامېنتىگە. كېيىن ئوشۇ پارلامېنتتا بىر چىقىش قىلغانسىز. ئۇندىن كېيىن سىزگە ھۆكۈمەتنىڭ نارازىلىقلىرى ئارتقان. ئوشۇ سىز چىقىش قىلغىنىڭىزدا نېمە ئېيتتىڭىز خىتاينىڭ كاتتا پارلامېنتوسىدا؟ مەن بىرىنچى قېتىم، بىرىنچى 5 يىل، 10 يىل پارلامېنتتا تۇردۇم. بىرىنچى 5 يىلدا شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى، ھازىرقى خىتاي بىزنى شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونى دەپ ئاتايدىغۇ. شۇ ئاپتونوم رايونلۇق خەلق مېنى كۆرسەتكەن بىر پارلامېنت ئەزاسى بولدۇم. 5 يىل تۇردۇم بۇنىڭدا. ئۇ ۋەتىنىمىزدە ئۇنىڭدىن كېيىن ئىككىنچى قېتىم دۆلەتلىك، مەملىكەتلىك خىتاي بويىچە پارلامېنت ئەزاسى بولدۇم. پېكىنگە بىۋاسىتە باغلاندىم. بۇ جەرياندا مەن شۇ داۋاملىق ھۆكۈمەتكە ئۇيغۇرلار ئۈستىدىكى ناھەقچىلىقنى ھۆكۈمەت بىلەن تىنچلىق بىلەن ھەل قىلىمەن دەپ يول ماڭدىم. مۇشۇ ھازىر ئىلھام توختى دېگەن گەپلەرنى مەن شۇ ۋاقتىدا ئوتتۇرىغا قويدۇم. بۇلار سەن ئۆزۈڭنىڭ 54-يىلى دېگەن قانۇنۇڭدا ئۆز تەقدىرىنى ئۆزى بەلگىلەيدۇ، ئۆزىنىڭ مىللىيلىكىنى ئۆزى تۇتىدۇ، ئۆزى ئىقتىسادىي جەھەتتىن تەرەققىي قىلىدۇ دېگەن نۇرغۇن شەرتلىرى بار بۇلارنىڭ بىزگە بەرگەن. مۇشۇلارنى سەن بىر نېمە بەرمىدىڭ ئۇيغۇرلارغا. سەن ئۇيغۇرلارغا بۇنى بېرىشىڭ كېرەك. ئەگەر تىنچ رايون بولسۇن دېسەڭ، ساق ياشايلى دېسەڭ، بۇ مىللەتنى سەن ئىككىنچى بىر مىللەت بىلەن باسماسلىقىڭىز كېرەك دەپ، بۇلارنى داۋاملىق ئوتتۇرىغا قويۇپ تۇردۇم. قويۇپ تۇرغاندىن كېيىن بۇلار مېنى مەملىكەتلىككە ئاچىقتى، دۆلەت بويىچە. ئاخىرقى يىللاردا تۇيۇقسىزدىن ئىلى ۋەقەسى يۈز بەردى. ئىلى ۋەقەسىدە بۇلار، ئىلى ۋەقەسىدە نامايىشقا چىققان ئادەمنىڭ سانى 1000غا يەتمەيدۇ، ئەپەندىم. بالىلار تىنچلىق بىلەن نامايىشقا چىقتى. ئۆزىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن، ئۆزىنىڭ ئىمانى ئۈچۈن، ئۆزىنىڭ ھەتتا توپ ئوينايدىغان تەنتەربىيەلىرى ئۈچۈن ھەم مۇشۇ مەشرەپ دەيدىغان بىزنىڭ ئۆرپ-ئادىتىمىز ئىشلار ئۈچۈن نۇرغۇن سەۋەبلەر بىلەن ياشلار نامايىشقا چىققاندا، چىققان ئادەم 1000غا يەتمەيدۇ، بۇلارنىڭ قىرىۋەتكەن ئادىمى، تۇتقۇن قىلغان ئادىمى 11 مىڭ. ھېچقانداق مۇناسىۋەتسىز ئادەملەرنى، ئۇيغۇرلارنى، ياشلارنى بېسىپ كىرىپ، ئۆلتۈرۈپ، مۇشۇنداق قىرىپ، ئېنىڭدىن كېيىن بۇنى پۈتۈن دۇنياغا بۇلار تېررورىست، بۇلار بۇلاڭچى، بۇلار باسمىچى، شۇنىڭ ئۈچۈن بۇلارنى ئۆلتۈردۇق دەپ دۇنياغا ئېلان قىلدى. مەن بۇ مەسىلىنى بېيجىڭدە، بېيجىڭدىكى پارلامېنت 4800مۇ، 4000 نەچچە يۈز پارلامېنت ئەزالىرى بولىدۇ. خىتاي چىن بويىچە. مەن شۇ پارلامېنت ئەزالىرىنىڭ ئالدىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ ھەقسىزلىق قىلغانلىقىنى، بۇ بىزنىڭ ۋەتىنىمىزدە باشقۇرۇۋاتقان ھاكىمىيەت بېشىدىكى شىنجاڭ ئۇيغۇر، ئاتالمىش شىنجاڭ ئۇيغۇر ئاپتونوم رايونىنىڭ رەھبەرلىرىنىڭ يالغان سۆزلەۋاتقانلىقىنى، ئىلى ۋەقەسىدىكى باستۇرۇشنىڭ يالغانلىقىنى، بارىن ۋەقەسىدىمۇ ھەتتا كىچىك بالىلارغىچە قىرىۋەتكەنلىكىنى، بۇلارنىڭ مۇشۇنداق مەخپىي قىرغىنچىلىقنى بەنتۈەن بىلەن بىرلىكتە ئېلىپ بېرىۋاتقانلىقىنى، ئىلىدىكى ئۇيغۇرلارنى ئاشۇ كوچىدا ئىتلارنى ئاپ چىقىپ ئەسكەرلەرنىڭ تالاتقانلىقىنى، كىرىپ كېتىپ بارغان ئاياللارنى قانداق قىلغانلىقىنى، مۇشۇلارنىڭ ھەممىسىنى پېكىندە پارلامېنت، دۆلەتلىك پارلامېنتتا ئوتتۇرىغا قويدۇم. ئوتتۇرىغا قويغاندىن كېيىن مېنى جاڭ زېمىن قوبۇل قىلدى. پىرېزىدېنت جاڭ زېمىن. لى پېڭ دەيدىغىنى قوبۇل قىلدى، تاشقى ئىشلار مىنىستىرى. بىرلىك سەپ دېگەننىڭ باشلىقلىرى قوبۇل قىلدى. ھەممە رەھبەرلەر قوبۇل قىلدى. سەھنىدىن چۈشۈپ كۆرۈشتى. مېنىڭ سۆزۈمنى ئاڭلىدى. شۇنىڭ بىلەن بۇلار شۇ ئاخىرقى پارلامېنتتا سۆز بېرىشىم شۇ بولدى. مېنى شۇ كۈندىن باشلاپ تەقىب ئاستىغا ئالدى. بۇ ئاۋاز ئۆچۈپ بولدى. كەچۈرەسىز، ئاۋاز كەلمەيەپتۇ. ھە. ھازىر. ھە، ئاۋاز نېمە؟ ئاۋاز، گەپىرسەك، سۆزلەپ بېرىڭ. ھە. ھە، ياخشى، ھازىر ياخشى. ھە، ئايتىڭ. ئاۋاز نەگە كەلگەندە ئۆچۈپ قالدى. ھە، ھازىر ياخشى، ھازىر ئاۋاز كېلىۋاپتۇ. ھە. شۇ بىلەن مېنى ئاشۇ پۈتۈن ئەھۋالنى پارلامېنتتا سۆزلىگەندىن كېيىن، ئۇيغۇرلارغا بولغان ئادالەتسىزلىكنى سۆزلىگەندىن كېيىن، سەن ئاغزىڭنى يۇمۇشۇڭ كېرەكتى، كۆزۈڭنى يۇمۇشۇڭ كېرەكتى. بىز نېمە دېسەك، شۇنىڭغا ماقۇل دېيىشىڭ كېرەكتى. سەن پاپىت بولۇشۇڭ كېرەكتى. سەن شۇنى قىلمايدىكەنسەن، سەن توغرا ئەمەسكەنسەن دېدى. مېنىڭ پۈتۈن ۋەزىپەمنى ئېلىپ تاشلىدى. كېيىن ئوشۇ ئۇچۇردا سىدىق ھاجىم، سىدىق روزى ئامېرىكاغا بارغان، ئۇنداق. ئۇنىڭدىن كېيىن مەن بۇلار مېنى ئۇنداق قىلغاندىن كېيىن بۇلار مەخپىي ئادەم تۇتۇشقا باشلىدى. ئادەملەرنى ئەكىرىپ، نۇرغۇن ئادەملەرنى ئېتىۋەتتى. بۇ بىر ئاۋاز كېلىۋاتىدۇ. رابىيەخان، بىر ئاۋاز كېلىۋاتىدۇ. تۇك، تۇك، تۇك دېگەن. بۇ بىر مىكروفوندا بىر نەرسە بار. يا، ھازىر قىلمايمىز، مالام بىردەم توختاپ تۇرسۇن. ئۇنىمىدىمۇ؟ مەن ئەكىرىپ كېتىپ ئۆيدىلا، مەن ئۆيدە سۆزلەيمەن، ئۆيدە. سىز ئەڭ ياخشىسى ئۆيگە كىرىڭ، كېيىن يەنە باغلىنىڭ. ھە، بۇنداق قىلسىڭىز بولىدۇ. مەن گەپىرىپ تۇرىمەن، سىز بارىڭ. ياخشى. ياخشى. ھە، تامام. سىز كىرىپ تۇرۇڭ، مەن، ھۆرمەتلىك تىڭلاۋچىلار، ھازىر بۇ تاۋۇشلار بولغىنى ئۈچۈن رابىيەخان ئۆيگە كىرىپ بارىدۇ. ئۇنىڭغىچە مەن سىزگە ئازغىنە تۈركچە سۆزلەپ بېرىمەن. بىزى ئىزلىيەن دىنلەيجىلەرىمىز، بۇ باھچەدە يان قومشۇنۇڭ ياپتىغى بىر گۈرۈلتۈ يۈزۈندەن بىراز سەسلەر گەلمەيە باشلىدى. ئو يۈزدەن رابىيە ھانىمىز ئەۋە گىردىلەر. ئەۋەت، ھازىر ياخشىراق. مەرھەمەت، ياخشى. ئەۋەت، ھەركەستەن ئۆزۈر دىلەرىز. كەچىرەسىز. ياخشى. مەن تالادا ياخشى ئولتۇرىمەن دەپ تالاغا ئولتۇرۇپتىمەن. توغرا، توغرا. بولماي قويدى ھەممىسى. ئەمما ياخشى بولدى، ياخشى، دەرەخلەرنى كۆردۇك، ياغاچلارنى، ياخشى بولدى. بۇ تۇرفانغا ئوخشاپ قالدى، تۇرفان، ئالتايغا. ياخشى. ھە، شۇ قالغان يېرىڭىزدىن بۇ ھازىر دېمەك سىدىق روزى نېمە سەۋەبتىن ئامېرىكاغا كېتىپ ئۇ يەردە تۇرۇشقا قارار قىلدىلار؟ بۇنىڭ نېمە سەۋەبى باردى؟ ئەمدى مەن شۇ مېنىڭ ۋەزىپەمنى ئاۋاتكەندىن كېيىن، بۇلار مۇشۇ 85، بۇ سىدىق روزى 68-يىلى ئۆزى بىر 25 مىڭ كىشىلىك نامايىش ئاپ چىققان. 68-يىلى. شىنجاڭ داشۆ دەيدۇ ئۇنى. مۇشۇ شەرقىي تۈركىستاننىڭكى بىر ئۇنىۋېرسىتېتىنىڭ نامىدا بۇ ياشلار ھۆكۈمەتكە قارشى 68-يىلى بىر نامايىش ئاپ چىقىپ، سىدىق روزى شۇلارغا رەھبەرلىك قىلىپ، بۇ بالىلاردىن 31 بالا ئېتىلغان، 1000دىن ئارتۇق ئادەم تۇتۇلغان 68-يىلى. ئەمدى ئۇنىڭدىن كېيىن بۇ 11 يىل تۈرمىدە يېتىپ چىقتى ئۆزى. يېتىپ چىققاندىن كېيىن بۇنى داۋاملىق گۇمانلىق دەپ بۇلار تەقىب قىلىپ تۇرغاندا، 85، 89 يىل، 2 يىل نامايىش، ئۇدا ياشلار نامايىشى بولدى ۋەتەندە. بۇ نامايىشنىڭ ئارقىدا بۇنى بار دەپ گۇمان قىلىپ ھۆكۈمەت ئۆيىمىزدىن ھەممە نەرسىنى ئاختۇرۇپ ئاپ چىقىپ كەتتى. چۈنكى ئۇ نامايىشقا چىققان بالىلارنىڭ ئىچىدە بىر قىسىم بالىلار بىزنىڭ ئۆيگە كېلىپ بېرىپ تۇراتتى. بىزنىڭ ئۆيىمىزگە، نىزامىدىن ئاكامنىڭ ئۆيىگە، ئۆتكۈر ئاكامنىڭ ئۆيلىرىگە كېلىپ بېرىپ تۇراتتى. مۇشۇ كونا تۈرمىدىن چىققانلارنى تۇرغۇن ئاكامنىڭ ئۆيىگە دېگەندەك، ئاشۇ تۈرمىدىن قايتىپ چىققان مىرسۇلتان ئاكاملارنىڭ ئۆيىگە كېلىپ بېرىپ تۇراتتى ئۇ بالىلار ئەمدى. ئۇنىۋېرسىتېتنىڭ ئوقۇغۇچىلىرى. شۇنىڭ بىلەن بۇ ئۇ بالىلارنى، چىققان نامايىشلارنى بىزدىن گۇمان قىلىپ، ئۆيىمىزنى بىر قۇر ئاختۇرۇپ چىقىپ كەتتى. چىقىپ كەتكەندىن كېيىن مەن ئاڭلىسام، سىدىق روزى بۇرۇنمۇ نامايىشتا مۇشۇ ياش ۋاقتىدا، مۇشۇ ئاچىققان 21 ياش ۋاقتىدا مۇشۇ نامايىشتىمۇ بۇنىڭ مۇناسىۋىتى بولۇشى مۇمكىن دەپ گۇمان قىلىپ. ئەمەلىيەتتە ئۇنداق ئەمەس. ئۇ بالىلارنى بىلەتتۇق. كېلىپ كېتىپ تۇراتتى. شۇنىڭ بىلەن بۇنى ئىچكى جەھەتتىن تۇتۇش بۇيرۇقى چىقىرىپتۇ سىدىقنى. ئەمدى بۇ بىرىنچى قېتىم 11 يىل تۈرمىدە ياتتى. ناھايىتى قاتتىق ئاجىزلاپ، باستۇرۇقتا يېتىپتۇ پۈتۈنلەي. ئەمدى ئىككىنچى قېتىم تۈرمىگە كىرسە، بۇنى ئۆلتۈرۈۋېتىدىغانلىقىنى بىلىمەن ئەمدى. شۇنىڭ بىلەن بىرىنچى يولدىشىمدىن ئالتە بالام بار. ئۇ پەرزەنتلىرىمۇ مېنىڭ يېنىمدا ئىدى. ئەمدى بۇنىڭدىن يەنە ئويلاپ بېقىڭ، بەش بالا بۇ يەردە ۋەيران بولمىسۇن دەپ، ئاشۇ بەش بالا بىلەن سىدىق روزىنى ئامېرىكىغا ئاپ چىقىۋەتتىم. ئامېرىكىغا ئاچىقتىم، ۋاقتىدا مېنى گۇمان قىلمىغان ۋاقتى ھۆكۈمەتنىڭكى. تۇيۇقسىزدىن ھېلىقى پاسپورتۇمنى تارتىۋالغان بولسىمۇ، ئانچە گۇمان قىلىپ كەتمىگەن. شۇنىڭدىن كېيىن پاسپورتۇمنى مەن ئۇنى دەپ، بۇنى دەپ يۈرۈپ، ئورتا ئاسىيادىكى ماللىرىمنى ئەكېلىمەن دەپ ئالغان. ئەمدى سىدىق روزىنىڭ بىر پاسپورتىنى ناھايىتى جىددىي ئىشلەتتىم، بىراز پۇللارنى بېرىپ. ئىشلىتىپلام بېيجىڭغا بېرىپ كېلىمىز دەپ، مۇشۇ ماينۇر ياردەم قىلدى، ماينۇر يۈسۈپ دېگەن خانىم بەيبەندە ئىشلەيتتى، شۇ ياردەم قىلدى. شۇلارنىڭ ياردىمى بىلەن ئامېرىكىغا سىدىق ھاجىنى ئاپ چىقىۋەتتىم. ئامېرىكىغا سىدىق ھاجىنى ئاپ چىقىۋەتكەندە، ئۇلار مېنى ئانچە بەك قاتتىق تۇتۇپ كەتمىگەن ۋاقىتتى ئۇ. سىدىقنى ئاپ چىقىپ ئامېرىكىغا تاشلىدىم. ئاندىن كېيىن بۇلار مېنى نازارەت ئاستىغا ئېلىپ، پۈتۈن پاسپورتلىرىمنى تارتىۋالدى. ئىككى قېتىم ئەكىرىپ سوراق قىلدى. سېنىڭ سىدىقنى نەگە ئاچىقىۋەتتىڭ؟ سىدىق ھاجى قېنى دەپ. ئامېرىكىدا دېدىم. نېمە ئۈچۈن كەلمەيدۇ دەپتۇ. ئۇ بۇ يەردە سىياسىي پاناھلىق تىلەپ قاپ قالدى دېدىم. نېمە ئۈچۈن سىياسىي پاناھلىق تىلىدى؟ سىلەرنى تۇتىدۇ دەپ قورقتى دېدىم. بىر قېتىم تۈرمىدە ياتقان، سىلەر بۇنىڭ ئارقىدىن ئاختۇرۇپ يۈرۈپسىز، شۇنىڭ ئۈچۈن كېتىپ قالدى دېدىم. شۇنىڭ بىلەن ئاندىن مېنىمۇ نازارەت ئاستىغا ئالدى. ئالغاندىن كېيىن مەن ئاندىن مۇشۇ غۇلجا ۋەقەسى، بارىن ۋەقەسى ۋە ئاقسۇ ۋەقەسى، ئۈرۈمچى ۋەقەسىدىكى تۇتۇلغان بالىلار توغرۇلۇق بىر دوكلات، ھېلىقى ئۆلگەن، ئېتىلغان بالىلار، مەخپىي ئۆلتۈرۈلگەنلەر توغرۇلۇق بىر رېپورت تەييارلىدىم. رېپورتۇمنى تەييارلاپ، رېپورتنىڭ بىرىنچى قىسمىنى ئابلىكىم باقىغا چىقىرىۋەتتىم. تۈركىيەدە ئابلىكىم باقى. رامىلە دەيدىغان مۇشۇ كانادادا بىر خانىم بار، شۇ ئارقىلىق ئورتا ئاسىياگە دولقۇن ياسىن دەپ بىر شائىرىمىز بارتتى. شۇ دولقۇن ياسىن دېگەن شائىرىمىزنىڭ ئايالى ھەبىبەگە چىقاردىم. ھەبىبە ئابلىكىم باقىغا تۈركىيەگە يەتكۈزۈپ بەردى. ئابلىكىم باقى تۈركىيەدىن ئۇنى ئەمنىستى ئىنتېرناشنالغا يەتكۈزۈپتۇ. شۇ ئەمنىستى ئىنتېرناشنالنىڭ ئۇيغۇر توغرۇلۇق چىقارغان تۇنجى رېپورتى ئاشۇ ۋاقتىدا بىز چىقارغان ماتېرىياللار بىلەن چىققان رېپورت. شۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن ئۇنى چىقىرىۋەتتىم. ئۇنىڭدا تۇتۇلمىدىم بىرىنچى قېتىمدا. ئىككىنچى قېتىم نەق ئاشۇ ئۆلتۈرۈلگەنلەرنىڭكى سانىنى ناھايىتى تۈرمە-تۈرمىدىن ئالغان مەن. شۇ نەرسىنى ئامېرىكا كونگرېستىن كەلگەنلەرنىڭ قولىغا بىۋاسىتە تاپشۇرىمەن دەپ، شۇ كېتىۋاتقان يېرىمدە ئۆزى كۆرۈشسەڭ بولىدۇ دېدى. مەن ئۇنى ناھايىتى چىرايلىق ئەبلەمنىڭ قانداق بولدى، شۇنى بىر كىرىدىغان ئىشىككە 5 مىنۇت قالغان ۋاقتىمدا ئاندىن بىر 200-300 ماشىنا بىلەن قورشاپ. توغرا. بۇ سىزنى، بۇ خىتاينىڭ ياشىرىن ھۆججەتلىرىنى، دېمەك، ئامېرىكالىقلارغا بېرىسىز دەپ تۆھمەت قىلغانلار. خۇددى سىز گازېتىلار باردى قولىڭىزدا. ھە، توغرا، گازېتىلار باردى، ھە؟ ھە، گازېتا، پۈتۈن گازېتىدىن ئۆزى چىقارغان، ئۆزىنىڭ بىر خۇڭتۇ ۋېنجەن دەيدىغان بىر نەرسە بار. ھېلىقى ئەمدى راست، ئۇنىڭ ئارىسىدا ھېلىقى جۆمى دەيدىغانلىرىنىمۇ ئېلىۋالغانمەن. جۆمى دەيدىغان نەرسىلىرىم بار ھېلىقى. مەخپىي ئۆلتۈرگەننى ئۇقتۇمسىنۇ، قانداق بولىدۇ ئەمدى ئۆزۈمنىڭ خەلقىم تۇرسا. ئەمدى بۇنىڭ ھېلىقى مەخپىي ھۆججەت دەۋاتقان يەنە بىر، بۇ خىتاينىڭكى مەخپىي ھۆججەت دېگىنى، خىتاينىڭ شۇ 90-يىلى چىقارغان، ئېلان قىلغان بىر نەرسە بار. ھېلىقى 7-نومۇرلۇق ھۆججەت دېگەن. شۇ نەرسىمۇ بار. ئۇ چىقىپ كېتىپ بولغان، ئۇ 7-نومۇرلۇق ھۆججەت. بىرىنچى قېتىملىق ماتېرىيالىم چىقىپ كەتكەن. ئۇنىڭدىن باشقا، مۇشۇ ھازىرقى لاگېرنى يېزىپ چىقىپتىكەن. ئۇ ھازىر يۇئەينىڭ شۇ ۋېبسايتىغا قويۇپتىكەن، مەن كەلسەم. شۇ ھازىر ئۇيغۇرلارنى قانداق ئۆلتۈرۈش كېرەك دېگەننى يازغان ماتېرىيالمۇ شۇنىڭ ئىچىدە بارتتى. شۇلارنى نەدىن ئالدىڭ دەپ تۇتۇپ قاتتىق خىراغا تارتتى ئەمدى. بۇ سىزنى تۈرمىگە، دېمەك، 10 يىلغىمۇ چۆزدىلەر بۇ تۈرمىدە تۇرۇشنى؟ 8 يىل، 8 يىل كەستى. 8 يىل. 8 يىل كەستى. چۈنكى ئۇلار مېنى ئۆلۈمگە بېرىمىز دېگەن. ئۆلۈمگە بېرىمىز دېگەندە ئامېرىكا قاتتىق ئارىلىشىپ، شۇ ئامېرىكىنىڭ بېسىمى بىلەن بۇلار ماڭا 8 يىل كېسىم بەردى. 8 يىل كېسىم بەرگەن ۋاقتىدا، 18 ئاي باستۇرۇقتا ياتتىم. باستۇرۇق دېگەننى نېمە دەيدىكىن ئۇقمايمەن، ھېلىقى قاراڭغۇ بىر ئۆي بار. ھە، ئوشۇ بىر كىشى، ھۈجرە، ھۈجرە دەيدۇ، ھۈجرە. 18 ئاي شۇنىڭدا ياتتىم. ئۇنىڭدىن كېيىن لودۇنخور دەيدىغان ئەمگەك، يورۇق ئۆي، دېرىزىسى بار ئۆيگە چىقتىم. ھە، مەن ھازىر ئوشۇنى سورايمەن. ئوشۇ ھۈجرىدە، قاراڭغۇ جايدا يالغۇز تۇرغىنىڭىزدا نېمە ئويلىدىڭىز؟ سىزنى ئۆلتۈرەدىلەرمۇ؟ سىز قىلغانلىرىڭىزدىن پۇشايمانلىق بولدىمۇ؟ نېمە ئويلىدىڭىز ئوشاندا؟ دۇنيادا قاراڭ، بىر نەرسىنىڭ ئۇلۇغ ئىكەنلىكىنى مەن بىلىمەن. بىلىمەن ئەمەس، مەن مۇشۇ ھاياتىمدىن ئۆگەندىم، بىلدىم. ئۇ نېمە دېسىڭىز، پۇلسىز قالغان ۋاقتىدىمۇ، تۈرمىگە كىرگەن ۋاقتىدىمۇ، بىر ئادەم سىزنى ئۇرۇپ كەتكەن ۋاقتىدىمۇ، بىر ئۆلۈمگە بارغان ۋاقتىڭىزدىمۇ، ئۆزىڭىز قىلغان بىر ئىش توغرا بولغان بولسا، مۇشۇ توغرا ئىش ئۈچۈن تۆلەۋاتقان بەدەلدىن ئاجايىپ رازى بولىدىكەنسىز، قاراڭ. سىزدە بىر مەغرۇرلۇق پەيدا بولىدىكەن. ئاللا سىزنىڭ ۋىجدانىڭىزغا بىر قانداقتۇر بىر ئاجايىپ، بىر غارايىپتەك بىر نەرسە بېرىدىكەن سىزگە. ئۆزىڭىزدىن پەخىر. مەن ئاشۇ تۈرمىدە قاراڭ، ئاجايىپ ھەيران بولىدىغىنىم. مەن زەھەرلىك چېكىملىك كىرىپ ئۆلۈپ قالسام قانداق قىلاتتىم؟ مەن ياكى قاتىل بولۇپ كىرگەن بولسام قانداق قىلاتتىم؟ مەن بىر ۋەتەننى ئازاد قىلىمەن دەپ، مېنىڭ قېرىنداشلىرىمنى قۇتۇلدۇرىمەن دەپ، مەن مەيەردە ئۆلۈۋاتىمەن. مەن نېمە دېگەن بەختلىك ئادەم؟ مەن ئاشۇنى ئويلىدىم. بىر ئويلىغان يېرىم. ئىككىنچىسى، مەن بىر نەرسىنى، خەلققە تۈرمىدە يېتىۋاتقان، تۈرمىدە ياتقانلارمۇ شۇنى ئويلىسۇن، ئۆزلىرى شۇنداق، بۇ تەجرىبە ئۇلاردىن بولۇشى مۇمكىن. ئۈمىدسىزلەنمىدىم. مەن چىقىپ كېتىمەن. مەن چىقىپ كېتىمەن، مۇشۇ مىللەتنى مەن چوقۇم ئازاد قىلىمەن دەيتتىم، قاراڭ. ئاندىن ئاللانىڭ دۇرۇتلىرىنى ئوقۇيتتۇم. كۈندە مىڭلىغان، ئون مىڭلىغان ئايەتلەرنى ئوقۇيتتۇم. ئاللاغا دەيتتىم، مەن چوقۇم چىقىپ كېتىمەن. چوقۇم چىقىپ كېتىمەن، ۋەتەننى ئازاد قىلىمەن دەيتتىم. ھەتتا شېئىرلارنى شۇنداق دەپ يېزىپتىكەنمەن، قاراڭ. مەن چىقىمەن، ۋەتەننى ئازاد قىلىمەن. مەن چىقىمەن، مەن بىر كۈچ دەپ ئاشۇنداق يېزىپتىكەنمەن. دېمەك، مەندە بىر نەرسە، ئۆزەمنىڭ قىلغان ئىشىمدىن ئۆزەم ناھايىتى پەخىرلەنگەنلىكىم، رازى بولغانلىقىم، ماڭغان قەدىمىمنىڭ خاتا ئەمەسلىكىنى تونۇغانلىقىم، گەرچە چوڭ بىر ئوقۇپ پروفېسسور بولۇپ كەتمىسەممۇ، يەنە بىرسى، مېنىڭكى چىقىپ كەلگۈسىدە خەلقىمگە ئىش قىلىپ بېرەلەيدىغانغا، خىتاينىڭ ئاشۇ تۈرمىسى، خىتاينىڭ ئاشۇ كۈچلۈكلۈكى، ئاشۇ ئاپتوماتلىرىنىڭ ئاستىدىمۇ ئەركىنلىككە بۆسۈپ چىقالايدىغان بىر ئۈمىد مېنى قۇتۇلدۇرۇپ چىقىپتۇ. ئاللا مېنىڭ ئاشۇ ئۈمىدىمنى، ئاللا مېنىڭ پېشانەمگە ساپتۇ، مەن چىقتىم. بولمىسا قاراڭ، ماڭا بىر خىتاي باشلىق نېمە دېدى بىلەمسىز؟ سېنى بىز ئۆلتۈرۈپ، مۇشۇ قارا دەرۋازا بارتتى. بىز سېنى ھايات چىقارمايمىز دېدى. مۇشۇ يەردىن يەرلىكىڭنى كولاپ، مۇشۇنىڭغا كۆمۈپ، سېنىڭ ئۈستۈڭدىن دەسسەپ ئۆتۈپ، دەسسەپ كىرىمىز دېدى. سەن ھايات چىقىمەن دەپ ئويلىما دېدى. دېسە قاراڭ. بۇ خىتاي ھۆكۈمىتى نامايەندىلىرى تامانىدىن نېمە قىلىپ قالدى بالام ماۋۇ؟ ھە، شەينى، ۋىدېئونى ئاچىڭ. ھە، ۋىدېئوغا باسىشىڭىز كېرەك. ۋىدېئوغا باسىڭ. ھە، ياخشى. بۇ ھۆكۈمەت نامايەندىلىرىدىن سىزگە شۇ، شۇ، شۇ ئىشنى قىلساڭ، سېنى ئازاد قىلىمىز دېگەن شەرت قوشۇلدىمۇ سىزگە؟ قويدى، قويدى. ئۇنىڭدەك 10 قېتىم ئادەم كەلدى. سەن زادى بىز ئۈچۈن ئىشلىسەڭ، سەن بىزگە خىزمەت قىلساڭ، بىز چوقۇم سېنى، مانا، مانا قىلىپ بېرىڭ، سىز قىلىپ بېرىڭ. بىز سېنى، بىزگە خىزمەت قىلساڭ، بولدى. بىزگە خىزمەت قىلساڭ، بىز سېنى چوقۇم ئازاد قىلىۋېتىمىز. سەن چىقىپ كېتىسەن، ئۇنىڭدىن كېيىن ساڭا چوڭ خىزمەت بېرىمىز. ھەتتا ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسلىك ۋەزىپىسىنى ساڭا بېرىمىز. ئاپتونوم رايوننىڭ مۇئاۋىن رەئىسى دېگەن ئەمدى شەرقىي تۈركىستان، يەنى ئۇيغۇرىستاننىڭ پادىشاھسى، ئىككىنچى پادىشاھسى، ۋەزىر دېگەن گەپ ئەمدى. ئۇ ھازىر خىتايلار ئۆزى شۇنداق ئويلايدۇ. مۇشۇنى بېرىمىز، بىرسى ئېرىڭدىن ئاجرىشىپ كەت، سىدىق ھاجى روزىدىن. ئىككىنچىسى، ئەسلىڭگە قايتىپ كەل، دەپ. ئىچىمدە دېدىم، مېنىڭ ئەسلىم نېمە؟ ئەسلىم سېنى يوقىتىش دېدىم ئىچىمدە. قاراپ ئولتۇردۇم گەپ قىلماي. مېنىڭ سەۋىيەم يوق. مەن ئۇ سىلەرگە باشقا خىزمەت قىلالمايمەن. خوپ، نېمىشقا ئۇلارنى قوبۇل قىلىپ چىقمىدىڭىز تۈرمىدىن؟ ئۇلارنى قوبۇل قىلسام مېنى ھېچنەرگە چىقارمايدۇ. مەن بىر قۇل بولىمەن، پاپىت بولىمەن. ئاش بېرىپ ئۇيغۇرلارنى ئۆلتۈرسە، مۇشۇ ئۆلگىنى توغرا، ماۋۇ بۇ دېگەن تېررورىست دەپ بېرىمەن. مەن ئۇيغۇرنىڭ قېنىنى بىللە ئىچىمەن-دە. بۇ قاننى بىللە ئىچىمەن نۇربەكىردەك. نۇربەكىر بىرگە ئىچكەن قاننى. لېكىن نۇربەكىرنىمۇ ئەڭ ئاخىرىدا گۇمان قىلىپ ئەكىرىپ سولىۋەتتى. مەن ئۇنداقنى ئورۇندىيالمايمەن. شەكىلۋازلىققا بولسىمۇ، شەكىلگە بولسىمۇ ئورۇندىيالمايمەن. ئۆزۈم ئۇنىڭغا چىدىمايدۇ. ئۇنىڭدا مۇشۇ تۈرمىدە ئۆلەپ قالاي دېدىم. تۈرمە. لېكىن مەندە بىر نەرسە بار. مەن تۈرمىدە ئۆلمەيمەن دەپ ئويلىدىم. ئۇلارنىڭ ئۆزىگىمۇ دېدىم. مەن چىقىپ كېتىمەن دېدىم. قانداقتۇر بىر نەرسە، بىر كۈچ مېنى سەن چىقىپ كېتىسەن دەيتتى، قاراڭ. مەن چىقىپ كېتىمەن، خەلقىمنى ئازاد قىلىمەن دەيتتىم. ئىچىمدە ئاشۇنى ئويلايتتىم. ئۇلارغا ئۇنداق خەلقىمنى ئازاد قىلىمەن، چىقىپ كېتىمەن دېمەيتتىم ئاغزىمدا. ئەڭ ئاخىرىدا قويۇپ بېرىدىغان ۋاقتىدا ئەمدى ۋەدىنامە بەردىم. ئەڭ ئاخىرىدا. بۇ 2005-يىل 14-مارتتا سىزنى بوشاتقانلار. نېمە سەۋەب بولدى شۇ بوشىتىلىشىڭىزگە؟ ئەمدى ئۇ چاغدا مېنى يەنە سۆز ئالدى مەندىن. سەن بىزگە خىزمەت قىل دېدى. مەن ئۇنىڭغا ماقۇل دېدىم. بۇرۇن ماقۇل دېمىدىم، ئۇ ۋاقىتتا ماقۇل. ئۇ ۋاقىت نېمە ئۈچۈن ماقۇل دېدىم؟ ئۇلار مېنى چەت ئەلگە قويۇپ بېرىمىز دېدى. بۇرۇن ئۇ مېنى ۋەتىنىمگە قويۇپ بېرىمىز دېدى. مەن ۋەتەننىڭ ئىچىدە ھېچ ئىش قىلالمايمەن، قاراڭ. چەت ئەلگە، ئامېرىكىغا قويۇپ بېرىمىز، سەن بىزگە خىزمەت قىلىسەن دېدى. خوپ دېدىم. مەن ساڭا سادىق دېدىم. مەن ئانداقتىم، مۇنداقتىم دەپ راسا. ئۇ مەن ئۇ سۆزلىگەن سۆزنى مەن ئۆزەم يازغان سۆز ئەمەس. ئۇلار ماڭا يېزىپ 50 نەچچە بەتلىك بىر نەرسىنى. بۇنى ماڭا يادلاتقۇزدى. يادلاپ مەن ئۇنى ئوقۇپ بەردىم ئۆزەمنىڭ نامىمدا. ئۇنى ۋىدېئوغا ئالدى. ۋىدېئوغا ئالىپ ئۇلار، ئەگەر سەن مۇشۇ سۆزۈڭدە تۇرمىساڭ دېدى، مۇشۇ سۆزلىگەن سۆزۈڭنى يۇتۇبقا قويۇۋېتىمىز دېدى. سىز ھازىر يۇتۇبقا قويۇۋەتكەن سۆزنى كۆرسىڭىز، بار ئاشۇ سۆز. ئەگەر ۋەدەڭدە تۇرمىساڭ، بۇنى يۇتۇبقا قويىمىز، سەن پۈتۈن خەلقىڭنىڭ ئالدىدا رەسۋا بولۇپ كېتىسەن دېدى. مەن شۇ ۋەدىنى بەردىم، چىقتىم. چىقتىم، ئۆزەم بىلگەننى قىلدىم. توغرا. بۇ، كېيىن سىز ئامېرىكاغا كەلدىڭىز. ئامېرىكادا ھەم تىنچ تۇرمىدىڭىز. شۇ شەرقىي تۈركىستان بارىسىدا كۈرەشىپ كەلدىڭىز. سىزنىڭ بالىلارنى قامىدىلار ئۇ يەردە. سىزنىڭ پۈتۈن مال-مۈلۈكلەرنى، دېمەك، قولغا چۈشۈردىلەر. بۈتۈن بۇلاردان سىز كۆپ نەرسە يوقاتتىڭىز. نېمە دەيسىز بۇلارغا؟ مەن ئىقتىسادتىن 248 مىليون دوللارلىق ئىقتىساد يوقاتتىم. خىتايدا ئاشۇ مال-مۈلكۈم بار، پۇلۇم بار. مەن ئۇنىڭغىمۇ ھېچنېمە بولمايمەن. لېكىن ئەڭ سۆيۈملۈك بەش بالام، 13 نەۋرەم، بەش بىر تۇغقىنىمدىن ئايرىلدىم. مەن چىققان، مەن تۈرمىگە كىرگىنىمدىن تا ھازىرغىچە 20 يىلدىن بېرى بۇلار لاگېرنىڭ دەردىنى تارتىۋاتىدۇ. 20 يىلدىن بېرى بۇلار تۈرمىنىڭ دەردىنى تارتىۋاتىدۇ. مېنىڭ شۇ چىرايلىق نەۋرىلىرىم 2 ياشتىن 27 ياشقا كىرگىچە، 25 ياشقا كىرگىچە خىتاينىڭ ئازاب-ئوقۇبەتلىرىدە چوڭ بولدى. قورقۇنچ ئىچىدە. مەن ئاشۇ بالىلىرىمنى نۇرغۇن ئازابلىدىم. بالىلىرىمنىڭ ھەتتا شۇنداق چىرايلىق ئابلىكىم دەپ سىزدەك بىر ئوغلۇم بار. ئاشۇ ئوغلۇم ئەمدى تۈرمىگە كىرىدۇ، 10 يىل ياتىدۇ. يەنە كىرىدۇ، 5 يىل ياتىدۇ. يەنە كىرىدۇ، 9 يىل ياتىدۇ. ئۆيلەنمەي 47 ياشقا كىردى. ئۆيلىنەلمىدى. تۈرمە بىلەن ھاياتى كەتتى. نەۋرىلىرىم ئەرگە تېگەلمىدى. شۇنداق چىرايلىق نەۋرىلىرىم. مېنىڭ بالىلىرىمنىڭ 2014-يىلى خەقنى تۇتقان تۇتماي، 2017-يىلى مېنىڭ بالىلىرىمنىڭ ھەممىسىنىڭ بېشىغا قارا خالتا كىيدۈرۈپ ئەكېتىپ، مېنىڭ بالىلىرىم 3 يىلغا يېقىن لاگېردا ياتتى. بىر سىڭلىمنى، شۇنداق چىرايلىق بىر سىڭلىمنى كۇچاغا ئاپىرىپ، كۇچانىڭ لاگېرىدا قانداق قىيناپ ئۆلتۈرگەنلىكىنى ئۇقمايمەن. ئۆزەمگە ئوخشايدىغان بىر سىڭلىمنى قىيناپ ئۆلتۈردى. بىر سىڭلىم غايىب بولدى. بىر سىڭلىم لاگېردا ئېغىر شېكەر كېسەل بىلەن كېسەل بولۇپ چىقتى. ئىنىمنى ئاپ كىرىپ كېتىپ، ئىنىم بېلىنىڭ تۆۋىنى ئىشلىمەيدىغان قىلىپ، پالاش قىلىپ ئاچىقتى يېقىندا. قالغان بالىلىرىم ھەممىسى لاگېردىن چىقتى دەپلا ۋىدېئوسىنى ئىشلەپ چىقىرىپتۇ. مەن مۇشۇ كۈننى تارتتىم. مەن بالىلىرىمنىڭ مېنى كەچۈرىدىغانلىقىغا ئىشىنىمەن. مېنىڭ بالىلىرىمنىڭ بۇ دەردنى يالغۇز ئۆزى ئەمەس، پۈتۈن ۋەتىنىمدىكى خەلقنىڭ ئورتاق تارتىۋاتقان دەرد ئىكەنلىكىنى چۈشىنىدىغانلىقىغا ئىشىنىمەن. بىر كۈنى مەن بالىلىرىم بىلەن دىدار كۆرۈشىدىغانلىقىمغا ئىشىنىمەن. بىر كۈنى مېنىڭ بالىلىرىم ۋە خەلقىمنىڭ چوقۇم ئازاد بولۇپ، پۈتۈن دۇنيادىكى بالىلىرىدىن ئايرىلغان، ئانىلىرىدىن ئايرىلغان، قېرىنداشلىرىدىن ئايرىلغانلارنىڭ ھەممىسىنىڭ مۇرادى ھاسىل بولىدىغانلىقىغا ئىشىنىمەن ۋە ئاللادىن تىلەيمەن. بۇنىڭغا پۈتۈن ئۇيغۇر خەلقىنىڭ، پۈتۈن تۈركىي مىللەتلىرىنىڭ ئورتاق ھەرىكەتكە كېلىپ كۈرەش قىلىشىنى ئۈمىد قىلىمەن. توغرا. بۇ سىز ئامېرىكادا پائالىيەت ئېلىپ باردىڭىز، ئەمما ئامېرىكا تاشقىرىسىدا، ياۋروپادا، ئاسىيادا، ياپونىيەدە، ئاۋسترالىيەدە كۆپ مەملىكەتلەرنىڭ پارلامېنتلىرىدە بولدىڭىز، ھۆكۈمەت رەئىسلىرى سىزلەر بىلەن ئۇچراشتى. بۇ جاھاننىڭ شەرقىي تۈركىستان توغرىسىدىكى ۋەزىيەتنى ئاڭلىشى قانداق؟ ياخشى چۈشىنىپ ئالغانمۇ دۇنيا؟ 2006-يىلدىن تارتىپ سىز دېگەندەك مەيلى پارلامېنت، مەيلى كىشىلىك ھوقۇق تەشكىلاتلىرى، مەيلى تەتقىقاتچىلار، مەيلى خەلق، مەيلى مەكتەپلەر، مەيلى ھۆكۈمەتلەر، پۈتۈن ھەممىسىگە بىز ئاڭلاتتۇق. پۈتۈن ھەممىسى مۇشۇنداق بىر كۈننىڭ كېلىدىغانلىقىنى ئاڭلاتتۇق. ئۇيغۇرنىڭ مۇشۇنداق ئۆلۈۋاتقانلىقىنى ئاڭلاتتۇق. بۇلار ھەيران قالىدۇ، قاراڭ. ھەيران قېلىپ، مۇمكىنمۇ؟ بىر مىللەتنى بۇنداق ئۆلتۈرۈش مۇمكىنمۇ دەيدۇ. ۋاي مۇمكىن دەپ پاكىتلارنى ئاچىقىپ قويىمەن، قاراڭ. ئۇنداق دەيمەن، قاراڭ، بۇنداق دەيمەن. ئامېرىكا كونگرېسسىنىڭ مەن كىرمىگەن يەرلىرى قالمىدى. تاشقى ئىشلار مىنىستىرىگە ھەپتىدە بىر قېتىم دوكلات ئاپىرىمەن، قاراڭ. ئاقسارايغا 2006-يىلى پىرېزىدېنت بۇش مېنى پراگادا قوبۇل قىلىدىغانغا چاقىردى. شۇ ۋاقتىدا ئاقسارايغا 2006-يىلى پىرېزىدېنت بۇش نېمە دېدى دېسىڭىز، بۇ ھازىر دېدى، ئۇيغۇر مەسىلىسى بۈگۈندىن تارتىپ دۇنيانىڭ ئەڭ كۈچلۈك دۆلىتى بولغان ئامېرىكىنىڭ ئەڭ كۈچلۈك پىرېزىدېنتى، شۇ ۋاقتىدىكى پىرېزىدېنت بۇش ئۇيغۇرنىڭ چىمەن دوپپىسىنى ئېلىپ يۈرىكىگە قويۇپ، بۇنى مەن بېشىمغا كىيدىم، مېڭەمگە كىرسۇن، يۈرىكىمگە قويىمەن. بۈگۈندىن باشلاپ، مۇشۇ 2006-يىلى مۇشۇ دوپپىنى يۈرىكىمگە قويغان كۈندىن باشلاپ، ئۇيغۇر مەسىلىسى ئامېرىكىنىڭ يۈرىكىگە كىردى. مەن سېنى پراگادا قوبۇل قىلدىم، ئەمدى ئاقسارايدا قوبۇل قىلىمەن، دېدى. 2006-يىلى ئۇيغۇر، ئوي، بالام يەنە ئۆچۈپ قالدى. ھە. ئۇنداق ئىش ئەمدى. ھە، يەنە بىر، ھە، ھازىر بولدى. ياخشى. ھە، ئەمدى مېنىڭ، مەن ھازىر شۇ رەسىمنى سىزگە ئەۋەتىمەن. شۇ دوپپىنى جۈرىگە قويۇپ، 2006-يىلى ئاقسارايغا ئۇيغۇر مەسىلە دەسلەپ قىلىپ، سىياسىي تەرتىپكە كىردى. لېكىن ئەمەلىي بىر ھەرىكەت قىلمىدى ھېچقايسى. چۈنكى بۇنداق مۇبالىغىلەشكەن ئىش بولۇشى مۇمكىنمۇ دېدى. ئىنسانىيەت تارىخىدا ھازىرقى ئەسىردە مۇشۇنداق ئادەم ئۆلتۈرۈشى مۇمكىنمۇ؟ مۇشۇنداق ئادەم تۇتۇشى مۇمكىنمۇ؟ مۇشۇنداق ئادەم قىينىشى مۇمكىنمۇ دېدى. دېگەندە خىتاي ئۇيغۇرلارنى دۇنياغا تېررورىست ياساپ چىقتى. ئۇيغۇرلار تېررورىست ئەمەستى. مەن دېدىم ئامېرىكىغا، ئۇيغۇرلار ئۆزىنى قوغداش ئۈچۈن، ئۆزىنىڭ جېنى ئۈچۈن قان كۈرەشچىلەرنى سىلەر، مانا يەنە ئۆچۈپ كەتتى بالا. ھازىر مەن بىر سۈرەتنى ئاپ كەلدىم. كۆردىڭىزمۇ بۇ سۈرەتنى؟ كۆردۈم، كۆردۈم. ھە، بۇ مەن ھەم ئامېرىكاغا بارغان، ئوشۇ 2006-يىلى، 6-ئاينىڭ 1-كۈنى بىر ۋەقە بولدى. نېمە ئىدى ئوشۇ ۋەقە؟ چۈنكى بۇ يەردە قاراڭ، سىزنىڭ بوينىڭىزغا نەرسىلەر باغلاپ قويغانلار، سىز يارىدار بولغانسىز ئوشاندا. بۇ سىز ھە، يېنىمدا تۇرغان سىزمۇ؟ ھە، مەن، مەن. ھە، ئىككىمىزنىڭ، مېنىڭ ھېلىقى ماشىنا ئۇرغان خىتاينىڭ مېنى ماشىنا ھە، ئوشا، ھە، ئوشانى كۆرسەتتى. مەن بۇ خىتاينىڭ ئىچىدىكى بۇ سىرنى دۇنيا ئانچە ئۇقمىغان ئىكەن-دە، مۇشۇ تۈركىيەدىن باشقا يەر. تۈركىيە ئاز تولا ئۇقىدىكەن. شۇنىڭ بىلەن بۇ خىتاينىڭ ئىچىدىكى بۇ مەخپىيەتلىكلەر سىرتقا چىققاندىن كېيىن، خىتاي مېنى ئۆلتۈرۈۋېتىشنى قارار قىلىپ، بىر نومۇرلۇق دۈشمەن، تېررورىست رابىيە قادىر دۇنياغا مۇنداق ئېلان قىلىپ بولۇپ، ئاندىن كېيىن ئازراق ۋاقىت ئۆتكەندىن كېيىن مېنى بىر ماشىنا بىلەن سۈرەييە خانىم بىلەن كېتىپ بارغاندا، بىرىنچى قېتىم ئۇردى، مەن ماشىنىدىن قېچىپ چۈشكۈچە ئىككىنچى قېتىم ئۇردى، ئىككىنچى قېتىمدا ماشىنىدىن قاڭقىپ چۈشۈپ كەتتىم. 6 ئاي ياتتىم، بوينۇمدا ئاشۇ تۇردى. ھازىر ئۇ بوينۇمنىڭ ئارقا تەرىپى تۇتۇپ بىراز ئاغرىيدۇ. ئاندىن ئۇنى كېيىن مۇشۇ فرانك ۋولف دېگەن ئامېرىكا كونگرېستىكى FBIغا دەپ، ئۇ خىتايلارنىڭ زىيانكەشلىك قىلغان ئادەمنى مۇشۇ ئۆزلىرىنىڭ ئەلچىخانىسىنىڭ ئادىمى بولۇپ تۇتۇپ، ئۇنى چىقاردىمۇ، ئىشقىلىپ ئامېرىكا ئىچكى جەھەتتىن بىر تەرەپ قىلدى. ئىككىنچى قېتىم ئۆيۈمگە بىر نەرسە قويىدىغان بولۇپ، بىر خالتىغا سېلىپ ئەكېتىپتىكەن. بىزنىڭ ئۆينى ۋىدېئوغا ئاۋاتقاندا لالە دېگەن، راھىلە دېگەن قىزىم كۆرۈپ قېلىپ، ساقچىغا خەۋەر قىلدى. شۇنىڭ بىلەن ساقچى، ئەنە مېنىڭ دوختۇرخانىدا ياتقان ۋاقتىمنى كۆرۈپسىز. ۋوي، رەھمەت، ئۇ رەسىمنى ئېلىپسىز. بۇ يەردە سىز بىلەن ئىنتېرۋيۇ قىلىۋاتىمەن. كېيىن تۈركىيەدىكى گازېتىگە قويغانمىز بۇنى. ساباھ گازېتىسىدا چىقتى بۇ. ئۆزەمدىمۇ يوق. ئىككى قېتىم سۇيىقەست قىلدى ماڭا. ئەگەر ئاغزىڭنى جىم تۇتمىساڭ، بىز سېنى ئۆلتۈرىمىز، دېدى. مەن نېمىشقا ئاغزىمنى جىم تۇتىمەن؟ خەلقىم ئۆلۈۋاتسا، مەن ئۇنى ئېچىشىم كېرەك. بىردىنبىر بىلىدىغان، تۈرمىدە ياتقان، ھەپسىدە ياتقان، ئاشۇ سىياسەتنىڭ ئىچىدە 20 يىل تۇرغان، خىتاينىڭ نېمە قىلىۋات، ئەڭ بىلىدىغان ئادەم مەن. مەن مۇشۇ بۈگۈنكى لاگېرنىڭ مەسىلىسىنى ئامېرىكىغا مۇشۇنداق بولىدىغانلىقىنى، بولۇۋاتقانلىقىنى دېسەم ئۇنىمىغان. يېقىندا مېنى تاشقى ئىشلار مىنىستىرىدىن چاقىرىپ، بىرسى كۆرۈشۈپ، سەن بىزگە 10 يىلنىڭ ئالدىدا ما گەپنى قىلغان ۋاقتىڭدا سېنى بىز ئاشۇرۇۋەتتى دېگەن ئىدۇق، دېدى. ئاقسارايدا بىر ئادەممۇ سېنى بىز ئاشۇرۇۋەتتى دېگەن ئىدۇق. بىز خاتا قىپتۇق، بىز كېچىكىپتۇق دېگەنلىرىڭنىڭ ھەممىسى ھازىر كەلدى، دېدى. مۇشۇلارنىڭ ھەممىسىنى مەن دەپ بولغان. بۇلارنىڭ مېڭىسىگە سىڭدۈرۈپ بولغان. شۇنىڭ ئۈچۈن تام لانتوس ئەپەندىم، فرانك ۋولف، جېيمىس ماكاۋېر، ئانىڭدىن كېيىن كىرىستوف سمىت، بۇ تۆتى ئۇيغۇرلارغا قانۇن ماقۇللاش توغرۇلۇق 10 يىلنىڭ ئالدىدا قانۇننى يوللىغان. مۇشۇ، مەن مۇشۇ پىلانلىق تۇغۇت مەسىلىسى، ئۇيغۇرلارنىڭ پىلانلىق تۇغۇتتا ئاياللارنى سۈپەتسىز دوختۇرلار بىلەن قانداق بالىياتقۇلىرىنى ئېلىپ، قانداق ئۆلتۈرۈۋاتقانلىقىنى، ئۇيغۇر ياش ئاياللىرىنىڭ، ئەرلەرنى قانداق ئاقتى قىلغانلىقىنى، مەن مۇشۇلارنى دېگەندە، دۇنيا داۋاملىق ھەيران قېلىپ، ژۇرنالىستلارمۇ ئاشۇرۇۋەتتى دەپ ھەيران قېلىپ قوبۇل قىلالمىغان. مانا ئەمدى مەن دېگەن گەپنى بۇلار ئۆزى دەۋاتىدۇ. توغرا. بۇ ھازىرقى كۈنلەر شەرقىي تۈركىستان جۇدا ئاغرىق ئەھۋالدا. سىز ياشىغان پەيت بىلەن، دېمەك، بىر مۇقايىسە قىلسىڭىز، ھازىرقى ۋەزىيەتنى قانداق ئېيتىش مۇمكىن؟ ئۇ سىز ياشىغان پەيتتىن. مەن ياشىغان ۋاقتىدا مەخپىي ئۆلتۈرۈش، يوشۇرۇن ئۆلتۈرۈش، ئۇيغۇرلار يوقاپ كېتىش، ياشلار يوقاپ كېتىش، زىيالىيلار يوقاپ كېتىش، ئۆلىمالار يوقاپ كېتىش ياكى بىر ئەيىب ئارتىپ تۈرمىگە ئەكىرىپ ئۆلتۈرۈش، قىيناپ ئۆلتۈرۈش، ئەيىب ئارتىپ ئەشەگە ئەكىرىپ ئىش ئەزالىرىنى ساتماقچى بولسا، ياشلارنى ئوغرىچىلىققا يۆتكەپ كېتىش. مەن ياشىغان ۋاقىتتا كىچىك بالىلارنى ئەكىرىپ مەخسۇس ئوغرى يانچۇقچى قىلىپ تەربىيەلەپ، زەھەرلىك چېكىملىكلەردە تەربىيەلەپ خىتاي ئۆلكىلىرىگە چېچىش، مۇشۇ ئىشلار بارتتى. ئەمدى ھازىر ئاشكارا ئۆلتۈرۈش، ئاشكارا باستۇرۇش، ئاشكارا قۇل قىلىش، خىتاي ئۆلكىلىرىگە مىليون ئۇيغۇرنى ئەرزان قۇل قىلىش. قىزلىرىمىزنى پاھىشخانىغا، ئوغۇللىرىمىزنى قۇل قىلىشقا ئەپ كەتتى. بۇلار قايتىپ كېلىشى كېرەك ۋەتەنگە. ئەگەر ئۇيغۇر بولساڭ، شەرقىي تۈركىستانلىق بولساڭ، ئۇيغۇرىستانلىق بولساڭ، مۇشۇنىڭغا ھەرىكەت قىلىشىڭ كېرەك. پۈتۈن دۇنيا مۇشۇنىڭغا ھەرىكەت قىلىشى كېرەك. ئەمدى لاگېردىكىلەرنى ماركىنى ئۆزگەرتىپلام، كېسىۋەتتۇق دەپ، جىنايەت دەپ ئىسمىنى ئاتاپلام، مىليوندىن ئارتۇق ئادەمنى تۈرمىگە كېسىۋەتتى. پۈتۈن زىيالىيلار، ئۆلىمالار، سودىگەرلەر، بايلار، ئاشۇلارنىڭ ھەممىسىنى كېسىپ تاشلىدى. ناماز ئوقۇغانلار، بۇلار مانا مىليون ئادەم تۈرمىنىڭ ئىچىدە. ھېچقايسى گۇناھسىز لاگېردىكىلەر. قالغانلىرى ئىشلەپ، خىتايغا پۇل تېپىرىپ، قۇل بولىدىغانلار لاگېردا قېلىپ قالدى. بۇلارنى ھازىر ئۈچكە بۆلۈۋەتتى ئۇيغۇرلارنى. ئاشۇ لاگېرنىڭ سانى ئېشىپ كەتمىسۇن ئۈچۈن تۈرمىگە، خىتاي ئۆلكىلىرىگە لاگېرغا دېگۈدەك. مانا بۇلارنىڭ ئەھۋالى ئېغىر. مېنىڭچە، خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۆزىنىڭ ئۆلتۈرگەن ئادىمىنىڭ سانى مىليوندىن ئاشىدۇ ھازىر. مۇشۇ 2014تىن، ئۇنىڭ ئالدىدىكىسى 1 مىليوندىن ئاشسا، مۇشۇ 2014تىن ھازىر 2020گىچە 5 يىلغىچە ئۆلتۈرگەن ئادىمى مىليوندىن ئاشىدۇ. مەن بۇنى بۇرۇن دېگەن گېپىمگە ئامېرىكا ھۆكۈمىتى ھازىر ئىشەندى. مېنىڭ بۈگۈن دېگەن گېپىمگە يەنە بىر يىلدىن كېيىن ئىشىنىشى مۇمكىن. نېمە ئۈچۈن ئۇنداق دەيسەن دېسىڭىز، مۇشۇ ئۆلتۈرگەن ئادەمنى خىتاي ئۆزى بىزنى 2014-يىلى 12 مىليونغا ئېلان قىلدى. ئۆزىنىڭ ۋېبسايتىدا، ئۆزىنىڭ خىتاينىڭ ئۆزىنىڭ تور بېتىدە، ھۆكۈمەتنىڭ ستاتىستىكىسىدا، ماڭا كىچىككىنە سۇ بېرىڭ، بالام. ماڭا شۇنى ئېلان قىلدى. ئۆزى خىتاي ئۆزى ئېلان قىلدى. ئەمدى ئۆزى ئېلان قىلغان 12 مىليون ئادەمنى ئۆتكەندە نۇرى تۈركەل بىلەن خىتاينىڭ ئەلچىسىدىكى مۇنازىرىلەشكەندە 7 مىليون ئۇيغۇر بار دېدى. 5 مىليون ئۇيغۇر قېنى؟ بۇنىڭغا جاۋاب بېرىش كېرەك. مەن ئاشۇنىڭ سۆزىنى ئېلىپ قويدۇم. 5 مىليون ئۇيغۇر غايىب بولدى. بۇلار نەدە؟ بۇنى ئىزدەپ تېپىشىمىز كېرەك. ئىككىنچىسى، لاگېردا ئۇرۇپ ئۆلتۈرگەن، دەپسەندە قىلىپ ئۆلتۈرگەن. ھەم ئىچكىرى ئۆلكىگە بارىپ ئىچ ئەزايىنى ئېلىپ ئۆلتۈرگەن. ئۇنىڭدىن كېيىن ئاشۇ لاگېردا ئۇزۇن ۋاقىت تۇرۇپ، قىيناپ، دوختۇرغا بارالماي ئۆلۈپ كەتكەنلەر بولۇپ، مىليوندىن ئارتۇق ئۇيغۇرلار ئۆلۈپ كەتتى. شۇنىڭغا بىزنىڭ خىتاينىڭ ئۆزىنىڭ بەرگەن 12 مىليون سانىدىن يەنە مىليون ئۇيغۇر يوق. مىليونلىغان ئۇيغۇر يوق. بۇنى ساننى بىز خىتاينىڭ ئۆزىنىڭ ستاتىستىكىسىدىن تېپىپ چىقىشىمىز كېرەك. لېكىن ۋەتەندە قانچىلىك ئۇيغۇر بار دېسىڭىز، 35 مىليون ئۇيغۇر بار. ئۇ يالغان گەپ ئەمەس. راست گەپ. مەن 94-يىلى بىر جەنۇبتا، بىر جەنۇبتىلا 18 مىليون ئۇيغۇرنى ئېنىقلاپ چىققان. 94-يىلى. ھازىر ئويلاپ بېقىڭ، 26 يىل بولدى. 26 يىلدا قانچىلىك كۆپەيدى، قانچىلىك ئازايدى، بۇنى كۆپەيتىپ چىقارسا دۇنيا ئۆزى بىلىدۇ. بۇ شەرقىي تۈركىستاندىكى لاگېرلەردە بەزىلەر دەيدۇ 1 مىليون، بەزىلەر دەيدۇ 3 مىليون. نەچچە ئادەم بار ئوشۇ لاگېرلەردە؟ لاگېردا 3 مىليون ئادەملىكى راست. لېكىن يەنە ئۇنىڭدىن باشقا تۈرمىگە كېسىپ ئەكەتكەن، ئاشۇ لاگېرنىڭ شەكلىنى ئۆزگەرتكەن، ۋىۋىسكىسىنى ئۆزگەرتكەن. ما ئۈستىگە چاپلىغان ۋىۋىسكىنى نېمە دەيدۇ؟ ئۈستىگە تاختاينى تۈرمە دەپ ئۆزگەرتكەننىڭ ئۆزىدە 1-2 مىليون. 1-2 مىليون، 1 مىليون ئادەم تۈرمىدە بار. 3 مىليون ئادەم لاگېردا بار. مىليوندىن ئارتۇق ئادەم خىتاي ئۆلكىلىرىدىكى تۈرمىلەردە بار. ھەم قۇللۇقتا بار. كېيىن بۇ شەھەرلەردە كامېرالار بار، كوچىلاردا. ئوشۇ كامېرالار بارچە ئۈرۈمچىدە بارمۇ ياكى شەرقىي تۈركىستاندىكى بارچە شەھەرلەردىمۇ ھەممە يەردە بار. پۈتۈن شەھەرلەر، ئاقسۇ، قەشقەر، خوتەن، كۇچا، تۇرپان، ئالتاي، چۆچەك، غۇلجا، ھەممە يەردە بار. كېيىن بۇ يېزىلاردىمۇ بار، ئەپەندىم، قىشلاقلاردىمۇ بار، خەقنىڭ ئۆيلىرىنىڭ ئالدىدىمۇ بار بۇ كامېرالار. ھازىر بىز ۋەتەندە، بىزنىڭ ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇر خەلقىم ئاتاۋاتقان ئۇيغۇرىستاندا زادى قانچىلىك ئۇيغۇر قالدى، مۇشۇنى ساناپ چىقىشىمىز كېرەك. خىتايغا ئەكەتكەن بولۇپ، ئۇ يەردە بولۇپ، قانچىلىك ئۇيغۇر بار؟ قالغان ئۇيغۇر قەيەرگە كەتتى؟ بىز بۇنى تېپىپ چىقىشىمىز كېرەك. ھازىر مېنىڭ مىسالىمدا 5 مىليون ئۇيغۇر مۇشۇنىڭ ئىچىدە. كېيىن 5 مىليون ئۇيغۇر تېخى ئىچىدە. كېيىن ئايتىدىلار، بۇ خىتايلارنى ئېلىپ، ئۇيغۇرلارنىڭ ئۆيلىرىگە كىرىتىدىلەر، بۇ سىزدە مېھمان بولۇپ، قوناق بولۇپ تۇرىدۇ دېگەن. بۇ قانچىلىك توغرا بۇ؟ بەك ئۇيات گەپ، بەك ئۇيات گەپ. بۇنى مەجبۇرلاپ، ئەرلىرىنى تۇتۇپ ئەپ كېتىپ، ئاياللىرى بار، 12 ياش، 13 ياش قىزلىرى بار ئۆيلەرگە ياش-ياش خىتاي ئەرلىرىنى تۇغقان بولىسەن دەپ كېچىسى بىللە ياتقۇزۇپ، خەقنىڭ قىزلىرىنى دەپسەندە قىلىپ، ئاياللىرىنى دەپسەندە قىلىپ، قارشى چىققانلارنى مىللىي بۆلگۈنچى دەپ لاگېرغا ئەكېتىپ، ھەممە ئۆيگە خىتايلارنى سولاۋاتىدۇ. بۇ بىر. ئىككىنچىسى، يېقىندا 100 ئۇيغۇر قىز كېرەك ئەرگە تېگىدىغان دەپ، مۇشۇ پۈتۈن يېزا، شەھەرلەردىن ئەڭ چىرايلىق قىزدىن 100نى تاللاپ ئاپ كېتىپتۇ. ئۇنى كىمگە بېرىدۇ؟ قېرى ئەرلەرگە بېرەمدۇ ياكى پاھىشىخانىلارغا بېرەمدۇ؟ بۇنداق ئىش يوشۇرۇن ئەمەس ھازىر. ئۇيغۇر قىزلىرى، ئۇيغۇر خانىملىرى مۇشۇ تۇتۇلۇۋاتقان، ئۆلۈۋاتقانلاردىن ئەڭ ئارتۇق ئۆلۈۋاتقانلار ئاياللار. ھەم دەپسەندە بولۇپ ئۆلۈۋاتىدۇ، ھەم سېتىلىپ ئۆلۈۋاتىدۇ، ھەم ئىشلەپ قۇل بولۇپ ئۆلۈۋاتىدۇ، ھەم ئاغرىپ ئۆلۈۋاتىدۇ، ھەم تۈرمىلەرگە كىرىپ ئۆلۈۋاتىدۇ. مانا بىزنىڭ ئايال خانىملىرىمىز مۇشۇنداق بېسىمدا بولۇۋاتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان تارىختا ھەم چوڭ، دېمەك، داڭلىق مەملىكەتلەر، ئىمپېرىيەلەر تۈزۈلگەن. ھون ئىمپېرىيەسى، كۆكتۈرك، ئۇيغۇر قاغانلىقلىرى، كېيىن قاراخانىيلار، كېيىن ئوشۇ دەۋردە قۇتادغۇ بىلىك، ئۇندىن كېيىن دىۋانۇ لۇغاتى تۈرك دېگەن ئۈلكەن ئەسەرلەر يازىلغان. ھازىر مەكتەپلەرنىڭ ۋەزىيىتى قانداي ئۇيغۇر تىلى شەرقىي تۈركىستاندا؟ مانا ئەپەندىم، سىز ئۆزىڭىز دېدىڭىز. ئۇيغۇر ئاشۇ مىلادىدىن بۇرۇن ئىمپېرىيەلەرنى، ھون ئىمپېرىيەسى، كۆكتۈرك ئىمپېرىيەسى، ئۇيغۇر ئىمپېرىيەسى دېگەن مۇشۇ مىلادىنىڭ ئالدىدا مۇشۇنداق بولغان دېدىڭىز. ئەمدى خىتاي نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، بالام يەنە ئۆچۈپ قالدى. يوق، ھازىر ياخشى. خىتاي نېمە دەۋاتىدۇ دېسىڭىز، ئۇيغۇر دېگەن مىللەت بولغان ئەمەس. تەكلىماكاندا تۈنۈگۈن بار ياۋايى مىللەتنى بىز ئۇيغۇر دەپ ئات قويغان دەۋاتىدۇ. ئۇنداق ئەمەس. مانا ھازىر سىز بىر ئالىم بولغانلىقىڭىز ئۈچۈن بىر ھەق گەپ قىلىپ بېرىۋاتىسىز ما گەپنى. ئۇيغۇر خەلقىنىڭ ئۇيغۇر بولۇشىنى خىتاي پۈتۈنلەي تۈگىتىۋەتمەكچى. بۇ بىر. ئىككىنچى، ئانا تىلىمىزنى چەكلەپ، خىتايچە سۆزلەيسەن دەپ تىلىمىزنى يوقاتماقچى. ئىككى، پۈتۈنلەي بىزنى خىتاي قىلىۋەتمەكچى. بىزنىڭ شەرقىي تۈركىستاندا، يەنى ئۇيغۇرىستاندا ئۇيغۇر مىللەت دېسە، ئاش بىر خىتاي چىقسا بۇندىكى ئالدىڭىزغا، مۇشۇ خىتايلارنىڭ ھەممىسىنى ئاش ئۇيغۇر ئاش شۇ دەپ كۆكۈتۈپ قويۇپ، ئۇيغۇرلارنى ئۆلتۈرۈپ بولۇپ، بولمىسا تىلىنى پۈتۈنلەي خىتايچە قىلىۋېتىپ، ئاشۇنى يەنە خىتاي ئۆلكىلىرىگە ئوخشاش ئۆلكە قىلىۋەتمەكچى. بىز ئۇنىڭغا يول قويمايمىز. دۇنيادىكى مەيلى قازاق، مەيلى قىرغىز، مەيلى ئۆزبەك، مەيلى تاتار، مەيلى ئۇيغۇر، مەيلى تۈرك، مەيلى ئىنگلىز، مەيلى پۈتۈن دۇنيا خەلقى ئۇنىڭغا يول بەرمەيدۇ. شەخسەن ئۆزۈممۇ يول بەرمەيمەن. جېنىم تۇمشۇقۇمدا قالغۇچە بۇ مەسىلە ئۈستىدە ئېلىشمايمەن. ئۇيغۇر خەلقى، يەنى ئۇيغۇر پېتىم ئۆزىنىڭ تۈركىي تىلى، ئانا تىلى بىلەن ساقلىنىپ قالىدۇ. ھە، رەھمەت. ئەمدى مەن ئۆزبەكتىن ئەنسىرىمەيمەن، قازاقتىن ئەنسىرىمەيمەن، قىرغىزدىن. نېمىشقا؟ قانداق بولمىسۇن، ئۆزى ئىگىلىگەن دۆلەت بولغانلىقى ئۈچۈن ئۇلار ئۆز ئانا تىلىدا سۆزلەيدۇ، ساقلاپ قالالايدۇ. توغرا. سىلەرنىڭ ھەممىسىنىڭ ئەنسىرەيدىغىنى كىم دېسىڭىز، ئۇيغۇردىن ئەنسىرىسۇن. ئۇيغۇرنىڭ تىلىنى يوقىتىش، ئۇيغۇرنىڭ نامىنى يوقىتىش، تارىخىنى يوقىتىش، پۈتۈن تۈركىي خەلقىمىزنىڭ نامىنى، تۈركنى، تىلىنىڭ ئەڭ گىڭگىز يېرىنى يوقىتىۋېتىش دەپ قارايمەن. شۇنىڭغا بۇنىڭ ئۈچۈن بىز ئورتاق كۈرەش قىلىمىز دەپ ئويلايمەن. ياخشى. رابىيە خانىم، ھازىر مەن يۇتۇبقا قارىدىم. بۇ يۇتۇبتا كۆپ كىشى بۇ تۈركىيەدىن، ئۇندىن كېيىن گېرمانىيەدىن، بەرلىندىن، ميۇنخېندىن، كېيىن ئازەربەيجاندىن، كېيىن مەركىزىي ئاسىيادىن، ئۆزبېكىستان، قازاقىستاندىن ھازىر ئىزدەپ بارىۋاپتىلار ھەممە. كېيىن شۇ يۇتۇبتا سوئاللار يازغانلار. ئوشۇ سوئاللارنى سىزگە بىرمۇ بىر ئوقۇپ بەرسەم، كېيىن سىزگە كۆپ، رابىيە خانىمغا تەڭرى، ئاللا كۈچ-قۇۋۋەت بەرسۇن. ئوشۇ قىلغان ئىشلىرى ئۈچۈن سىزگە جۈدە ياخشى سۆزلەر يازغان، ئەمما بەزى سوئاللار ھەم بار. ئەگەر رۇخسەت بەرسەڭىز، ئوشۇ سوئاللاردىن بىر ئىككىسىنى سىزگە سوراي. ماقۇل، ماقۇل. ھە، ياخشى. ھازىر تۈركىيەدىن بىر كىشى، رېجايى ئۈنال دېگەن مۇئەللىم بار. ئوشۇ مۇئەللىمنىڭ سىزگە سورىغان شۇ سوئالى بار. ھازىر تۈركچە يازغان، مەن ئۇنى سىزگە ئېيتىپ بېرەي. ھە، دېدىكى، بۇ شەرقىي، ھازىر بىر مىنۇت. ھە، شەرقىي تۈركىستاندا بولغان ۋەقەلەردە ئەجەبا بۇ يەردە دىننىڭ بىر رولى بارمۇ؟ يەنى مۇسۇلمان دىنىنىڭ بىر رولى بارمۇ بۇ ئۇيغۇرلارغا قىلغان مۇئامىلىدە دېگەن سوئال بەرگەن. بۇ توغرىدا نېمە دەيسىز؟ بۇ ئىجابىيمۇ، ئەجەبا سەلبىيمۇ؟ قانداي تەسىرى بار دېدى. ھە. بىر مىنۇت، ئاۋازىڭىز ئۆچۈپ قالدى، رابىيە خانىم. ئاۋازىڭىز، بۇ مىكروفون ئۆچۈپ قالدى. مىكروفوننى ئاچىڭ. مىكروفوننى ئاچىش كېرەك. شۇ قىزىل يېنىپتۇ، شۇ قىزىل بار. ھە، ھازىر ئاچىلدى. مەرھەمەت. شۇ ساۋالنى ئاڭلىدىڭىز، ھە، ساۋالنى؟ ئاڭلىدىم. ئەمدى بۇ بېسىمنىڭ سەۋەبى ئىسلامنىڭكى تەسىرى بارمۇ بېسىمغا؟ ئەلۋەتتە تەسىرى بار. نېمە ئۈچۈن دېگەندە، بىز ئىسلام دىنىگە ئېتىقاد قىلغانلىقىمىز خىتاي رازى بولمايدۇ. چۈنكى بۇ دىنسىز دۆلەت. خىتاي ھېچقانداق دىنغا ئىشەنمەيدۇ. بىزنىڭ دىنسىز بولۇشىمىزنى 70 يىلدىن بېرى تەرغىب قىلىپ كەلدى. 70 يىلدىن بېرى بۇلارنىڭ ئاساسىي ئۆلتۈرگەن ئادەملىرى، يوقاتقان ئادەملىرى، تۈرمىگە سالغان، ئۆلۈم جازاسى بەرگەن ئادەملەرنىڭ ھەممىسى دىنىي ئۆلىمالار، دىنىي جەھەتتىن تەرەققىي قىلغانلار، تەقۋادار ئىماندارلار ۋە زىيالىيلار، چوڭ يازغۇچىلار، تەتقىقاتچىلار. مۇشۇنىڭدىن تەركىب تاپقان، ئۇنىڭدىن كېيىن بايلار. مۇشۇلارنى ئۆلتۈرۈپ كەلدى-دە. ئەمدى ھازىر بۇلار ئەڭ قاتتىق ھۇجۇم قىلغان نەرسە دىن بولدى. بىزنىڭ ئىمانىمىز، دىنىمىز، دىنىي ئېتىقادىمىز بولدى. مۇشۇ دىنىي ئېتىقادىمىزنى، ئىسلام دىنىنى بۇلار قاتتىق پايدىلاندى. بۇ بىزنىڭ دىنىمىز بۇنىڭغا تاقىشىپ قالمىدى. تۇڭگانلارمۇ بار. ئۇلار بەش ۋاق ناماز ئوقۇيۋېرىدۇ، مەسچىتكە كىرىۋېرىدۇ، ئۇلارنى ھېچنېمە قىلمايدۇ. لېكىن بىزنى بۇلار ئۆلتۈرۈش ئۈچۈن، بىزنى يوقىتىش ئۈچۈن بۇلار بىزنىڭ دىنىمىزنى ئاپ چىقتى. دىنىمىزنى نېمە ئۈچۈن بۇلار ئاچىقىپ بىزگە بۇنداق باغلاپ تۇرۇپ، بۇنىڭ بىلەن ئۆلتۈردى دېگەن ۋاقتىدا، دۇنيا ھېلىقى 9/11 ۋەقەسىدە، 11-سېنتەبىر ۋەقەسىدە تېررورىست دېگەن گەپ ئوتتۇرىغا چىققاندىن كېيىن، ئۇيغۇرلارنى مۇسۇلمان بولغانلىقى ئۈچۈن بۇ يوقىتىشنىڭ بىردىنبىر قورالى مۇشۇكەن دەپ، ئۇيغۇرلارنى دىنغا بېسىپ، مۇشۇ دىنىي رادىكاللار دېگەن گەپنى ئىجاد قىلدى. تېررورىست، دىنىي رادىكال. دۇنيانىڭ تېررورىزم ھەرىكىتىگە بەدەل تۆلىگەن، شۇنىڭغا قۇربان بولغان بىردىنبىر مىللەت ئۇيغۇر. خىتاي پۈتۈن ئۇيغۇرنى، شېئىر يازغان ئۇيغۇرنى، شارقى قىلغان ئۇيغۇرنى، سودا قىلغان ئۇيغۇرنى، ھەممىسىنى تېررورىست دەپ ئۆلتۈردى. بەش ۋاق ناماز ئوقۇغان ئۇيغۇرنى، ئۆيدە بىر قۇرئان ساقلىغان ئۇيغۇرنى. مەن ئىسلام دۇنياسىدىن ھەيران قالىمەن. ئوتتۇرا شەرقتىن ھەيران قالىمەن. ئەرەبىستاندىن ھەيران قالىمەن. دۇنيادىكى بىز ئانداق ئىمانىمىز ئۈچۈن مۇنداق قىلىمىز دەۋاتقان ئالىي ئۆلىمالاردىن مەن ھەيران قالىمەن. نېمە ئۈچۈن ھەيران قالىسەن دېسىڭىز، خىتاي قۇرئاننى مىڭلاپ ئاپىرىپ پاتقاقلارنىڭ ئىچىگە، قارا پاتقاققا تاشلاپ تۇرۇپ، كۆيدۈرۈپ ئۈستىگە ژۇندىلەرنى تۆكتى. بۇ پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىغا قىلىنغان ھاقارەت. خىتاي مۇسۇلماننى تېررورىست دەپ قارىلىدى. بۇ پۈتۈن دۇنيا مۇسۇلمانلىرىنى تېررورىست دېگەن گەپ. خىتاي ھەر قانداق ناماز ئوقۇغان ئادەمنى 3 يىلدىن 20 يىلغىچە قاماق جازاسى ھۆكۈم قىلدى. بۇ پۈتۈن مۇسۇلمان، ئەسلى بىز ئۈچۈن ئامېرىكا ئەمەس، ياۋروپا ئەمەس، پۈتۈن ئىسلام دۇنياسى قوزغىلىپ چىقىپ، ئامېرىكىغا، ياۋروپاغا يالۋۇرۇپ، مانا بىزگە ياردەم قىلىش دېيىش كېرەك ئىدى. مەن بەك ئەپسۇسلىنىمەن. بۇلار چىقىۋاتىدۇ بىز ئۈچۈن. بۇلار چىقىپ، بىزنىڭ ئىمانىمىزنى، دىنىمىزنى، دىنىي ئېتىقادىمىز توغرۇلۇق بۇلار گەپ قىلىۋاتىدۇ. بىزگە ئاشۇ ئوتتۇرا شەرقتىكى مۇسۇلمان دۆلەتلەر ھەممىسى ئىگە چىقىشى كېرەك. شۇلار دەسلەپ كىمنىڭ دىنىنى ھاقارەت قىلىۋاتىسەن، بىزنىڭ دىنىمىزنىمۇ دەپ، كىمنىڭ ئۆيىدىن قۇرئان چىقسا، شۇنى ئاپىرىپ يا ئۆلتۈردى، يا كەستى. ناماز ئوقۇغانلارنىڭ ھەتتا تىلىنى كېسىۋەتكەنلەر بار. مېنىڭ دىن توغرۇلۇق بىلگەن جاۋابىم بىلەن، مەن چوڭ دىنىي ئۆلىما ئەمەس، ئۆزۈمنىڭ بىلىش دائىرىسىدە جاۋاب بەردىم. رەھمەت. بۇ ھازىر تۈركىيەدىن پروفېسسور رىدۋان ئۆزتۈرك دېگەن بىر ئالىم بار. ئۇ ئۇيغۇر تىلىدە يازغان. سىزگە شۇنداق سوئال بېرىۋەپتۇ. ھۆرمەتلىك رابىيە خانىم، سىلەر ئۇيغۇر مەسىلىسى بارىسىدا تۈركىيە ھۆكۈمىتى بىلەن خىتاي ھۆكۈمىتى ئارىسىدىكى ئالاقىلارنى قانداق كۆرۈۋاتىسىز؟ دەپ سوئال بېرىدۇ. تۈركىيە ھۆكۈمىتىنىڭ ئەمدى بىر ئادەم يۈك كۆتەرمەكچى بولسا، كۈچلۈك بىر ئەر بىلەن بىر كۈچسىز بىر ئەرنى بىر يەرگە ئەكېلىمىز. ئاشۇ كۆتۈرىدىغان نەرسىنى ھەر قايسى ئۆزىنىڭ كۈچىنىڭ يېتىشىچە كۆتۈرۈۋالىدۇ يەردىن. چۈشەندىڭىزمۇ گېپىمنى؟ مەسىلەن، بىر يۈكنى كۆتەرمەكچى بولساق، ئېغىر بىر نەرسىنى كۆتەرمەكچى بولساق، ئاشۇ ھەر كىم ئۆزىنىڭ كۈچىگە لايىق كۆتۈرىدۇ. مەن تۈركىيەنىڭ ھازىر ئۇيغۇر مەسىلىسىدە ئۆزىنىڭ ھازىرقى سىياسىي شارائىتى ئاستىدا، ئۆزىنىڭ ئىمكانى ئاستىدا، ئۆزىنىڭ كۈچىنىڭ يېتىشى ئاستىدا، ئۆزىنىڭ خەلقىنى تەمىنلەش ئاستىدا قولىدىن كەلگەننى، ئېلىدىن، قولىنىڭ ئاستىدىن قانچىلىك ياردەم قىلسا، شۇنىڭغا شۈكۈر دېدىم. نېمىشقا دېگەندە، باشقا ئوتتۇرا شەرق، ئەرەبىستان، ئاشۇ ئۆزىڭىز يېقىندا كۆردىڭىز، پەلەستىننىڭ باشلىقى، ئۆزىنى بىچارە، خەلقى ئېزىلگەن دېگەن پەلەستىننىڭ باشلىقى خىتاينىڭ ئۇيغۇرلارنى ئۆلتۈرگىنى توغرا دەپ بايانات بەردى. ئۇيات. ئەرەبىستانمۇ شۇنداق قىلدى. دېمەك، بۇلارغا باققاندا، تۈركىيە ھۆكۈمىتى گەرچە چوڭ ئامېرىكىدەك ئالدىغا چىقىپ بىر نېمە دېيەلمىسىمۇ، قولىدىن كەلگەن بويىچە كۆچمەنلەر مەسىلىسى ۋە ئاشۇ يەردىكى ئۇيغۇرلارغا تەمىنات مەسىلىسى، ئىشقىلىپ، ھەر قېتىم خىتاي بىلەن سۆھبەتلەشكەندە، مېنىڭچە، ئاستىرتىن، ئۈستۈندىن دېيەلمىسىمۇ، مۇشۇ خەلقنى قىرمىساڭ، ئۆلتۈرمىسەڭ دېيىش مۇمكىن. ھېچ بولمىغاندا بىر قېرىنداشلىق مۇھەببەت بار دەپ قارايمەن. قارايدۇ. بۇ رابىيە ئانا، بۇ كۆپ كىشىلەر بۇ سورايدىلار. يەنە ئۆچۈپ قالدى بۇ شەينى، كامېرا ئۆچۈپ قالدى. ھە، ھازىر بولدى. ياخشى. يوق، يەنە ئۆچۈپ قالدى. ھە، ھازىر بولدى. ياخشى. بۇ كۆپ كىشىلەر شۇنى سورايدىلار. سىز جاھاننىڭ بارچە مەملىكەتلىرىنى ئايلىنىپ كەلدىڭىز. نېمىشقا تۈركىيەگە بارمىدىڭىز؟ بۇنىڭغا نېمە دەپ جاۋاب بېرىمەن؟ 2009-يىلى رەجەپ تايىپ ئەردوغان پىرېزىدېنتىمىز، مەن ئۆزەم بىر كۈنى رابىيە خانىمنى ئىشىكنى ئېچىپ ئەكىرىمەن دەپ جاۋاب بەرگەن مۇخبىرلارغا. شۇنى كۈتۈپ ئولتۇرۇپتىمەن. تېخى ھازىرغىچە ۋىزا ئالمىدىم. ئەمدى ۋىزا ئالىمەن دەپ تىرىشىۋاتىمەن. ئەگەر ئالالىسام، تۈركىيە مېنىڭ ئىككىنچى ۋەتىنىم. بىر بېرىشنى، كۆرۈشنى خالايمەن. ھازىرغىچە كىرەلمىدىم. توغرا. بۇ يېقىندا بۇ ئاۋروپا پارلامېنتىدا كۆپ ساندا ياۋروپا مەملىكەتلىرى قول قويۇشتى. بۇ خىتاينى ئاگاھلاندۇرۇپ، شەرقىي تۈركىستاندىكى قىلغان جىنايەتلەرنى توختىتىشنى سورىدى. كېيىن بۇنغا مۇسۇلمان مەملىكەتلەر قاتناشمىدى. ھېچبىر مۇسۇلمان مەملىكەتتە قول قويۇشمىدى. ئەمما كۆپىنچە ئامېرىكا ۋە ياۋروپا مەملىكەتلىرى بۇنداي نارازىلىقنى بىلدۈرۈپ قويغانلار. نېمە ئۈچۈن بۇ، نېمىشقا بۇ مۇسۇلمان مەملىكەتلىرىدىن ئاۋاز چىقماياپتۇ؟ بۇنداق بولۇشى، ئەپەندىم، مۇسۇلمان مەملىكەتلىرى ئۆزىنىڭ بېشىغا كېلىدىغان بىر ئاپەتنىڭ يېتىپ كېلىۋاتقانلىقىنى كۆرۈپ يەتمىدى. خۇددى مەن 15 يىلنىڭ ئالدىدا چىقىپ، مۇشۇ غەربكە، ئامېرىكىغا ما ئىش مانداق دېسەم، بۇلار كۆزى يەتمەي، ئىشەنمەي، راستمۇ، قانچىلىكى راست دەپ يارىمى ئىشىنىپ، يارىمى ئىشەنمىگەندەك، بۇلارمۇ ھازىر خىتاينىڭ ئۆزىنى كەلگۈسىدە زېمىننى قانداق تارتىۋالىدىغىنىنى، ئۆزىنىڭ ئىقتىسادىنى قانداق ۋەيران قىلىدىغىنىنى خۇددى تۈركىيە بىلمىگەندەك، بىلمەي 250 مىڭ دوللارغا ئۆي ئالسا، بىر خىتايغا نوپۇس بېرىۋاتقاندەك، ئەپەندىم، بۇ مۇسۇلمان دۆلەتلىرى خىتاينىڭ ئۆزىگە بولىدىغان ئاپەت ئىكەنلىكىنى ئىشەنمىدى. خىتاي بۇلارغا كېلىدىغان ناھايىتى قورقۇنچلۇق بار. تۈركچە نېمە دەيدۇ ئاپەت دېگەننى؟ نېمىنى؟ بالايىئاپەت. ھە، ئاپەت، ھە، سىقىنتى، يا، بۇلارغا ئاپەت ئىكەنلىكىنى بىلمىدى. ئىككىنچىسى، بۇلار ئاللاغا ئىشىنىمىز، ئۆزىمىزنىڭ كۈچىمىز، ۋەتىنىمىز بولغاندىكىن راست ئىشىنى قىلايلى دېمەي، ئاشۇ خىتاينىڭ ئىككى تال يالغان مېلىغا، يالغان سۆزىگە چوقۇندى، ئىشەندى. ئىمانىدىنمۇ توغرا ئەمەس، لىغىرلاپ قالدى. مەن بۇلارنىڭ ئىمانىغىمۇ ئىشەنمەيمەن. چۈنكى قۇرئان كۆيدۈرگەن يەرگە، مۇسۇلمانلارنى ئۆلتۈرگەن يەرگە قولىنى سېلىپ نېمە قىلىۋاتىسەن دېمىگەن مۇسۇلماننى مەن ئۆزۈم مۇسۇلمان دەپمۇ ئېتىراپ قىلمايمەن. چۈنكى بىزنى خىتاي مۇسۇلمان دەپ ئۆلتۈرۈۋاتىدۇ. ئەمدى شۇڭا بۇ ياۋروپا مەسىلىسىدە، بۇ ياۋروپا قانداق تونۇدى دېگەندە، ياۋروپا ئىلغار دۆلەتلەر خىتاينى تونۇپ يەتتى. سودا مەسىلىسىدە تونۇپ يەتمىدى. سودا مەسىلىسىنى بۇلار بىلىدۇ، ئۇنى ئۆزى بىر تەرەپ قىلالايدۇ. مۇشۇ بىزنى قورقماي ئەكىرىپ، 5 مىليونلاپ، ھازىر بىز 3 مىليون دېگەن بىلەن بىزنىڭ 7-8 مىليون ئادەمنىڭ ئاشۇنىڭ ئىچىدە ئىكەنلىكىنى ئامېرىكا بىلىدۇ. بۇلار بىلمەيدىغان ئىش يوق. ياۋروپامۇ بىلىدۇ. دۇنيا بىلىدۇ. مۇشۇنداق قورقماي بىر ئادەمنى، گىتلېرنىڭ سىياسىتىنى خىتاينىڭ ھازىر ئىشلىتىۋاتقانلىقىغا، بۇ خىتاينىڭ قېلىپتىن چىقىپ بىر قورقۇنچلۇق ئىشنىڭ كېلىدىغانلىقىنى مالا كۆرۈپ يەتتى. بىزنىڭ ئۇ ئادەملىرىمىز ھازىرقى تۇمشۇقىنىڭ ئالدىدىكى پۇلنى دەيدۇ، تېخى مۇسۇلمان دۆلەتلىرى تېخى بۇنىڭدىن كېيىن كۆرىدۇ. ۋاقتى ئۈلگۈرەلمەي قالىدۇ. ئەمما مالا تونۇدى. دۇنياغا تەھدىت ئىكەنلىكىنى، خىتاينىڭ دۇنياغا بىر قارا نىيىتىنىڭ بارلىقىنى، بىزنى قانداق قىلغان بولسا، بۈگۈن ئەتە ئۇنداق قىلىدىغىنى. بۇنىڭ يەنە بىر ئىسپاتى نېمە دېسىڭىز، ماۋۇ خىتاي ۋىرۇس، كورونا ۋىرۇس. سىز ئويلاپ بېقىڭ. توغرا. پۈتۈن دۇنيا مانىڭدا قىرىلىۋاتىدۇ. ئامېرىكىدا كۈنىگە 50 مىڭ، 60 مىڭ ئادەمگە يۇقۇۋاتىدۇ. كۈنىگە 1000، 2000 ئادەم، بىر مىڭ نەچچە يۈز ئادەم قازا بولاۋاتىدۇ. دۇنيانىڭ ھەممە يېرىدە ئادەم ئۆلۈۋاتىدۇ. خىتاي ھۆكۈمىتى بۇنى بىلمەي قالامدۇ؟ بىلىدۇ. ھېچقانداق تەپ تارتماي، ھېچقانداق خىجىل بولماي، دەككە-دۈككىدە بولماي، مەن ياردەم قىلىپ، ئۇنداق قىلدىم، مۇنداق قىلدىم دەپ زاڭلىق قىلىپ ئولتۇرۇۋاتىدۇ. مۇشۇنىڭ ئۆزى دۇنياغا بۇ مىكروب ئەمەس، ماۋۇ ئاتقان. خىمىيىۋىلىك قورال ماۋۇ دۇنياغا خىتاي خىمىيىۋىلىك قورالنى ئاتتى، قورالنى چاچتى. دېمەك، مۇشۇنى ياۋروپا تونۇپ كەتتى. يەنە ئوتتۇرا شەرقنىڭ، مۇسۇلمان دۆلەتلەرنىڭ يەنە بىر خاتالىقىنى مەن دەيمەنكى، مەن 15 يىلدىن بېرى كۆرۈپ كېلىۋاتىمەن. ھەر يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىغا ئىككى قېتىمدىن تۆت قېتىمغىچە خىتاينىڭ ئۈستىدىن شىكايەت قىلىپ باراتتىم. شۇ بارغان ۋاقتىمدا ئادەملىرىمىز بىلەن باراتتۇق، شۇ يېنىمىزدىكى، ئۆپچۆرىمىزدىكى. بارغاندا پۈتۈن غەرب بىز ئوتتۇرىغا چىقىپ سۆزلىگەندە قولىنى كۆتۈرۈپ ئاۋاز بېرەتتى بىزگە. بىر مۇسۇلمان دۆلەت قولىنى كۆتۈرۈپ بىزگە ئاۋاز بەرمەيتتى. مەن شۇ ۋاقتىدا ئۆزەم خىجىل بولۇپ قالاتتىم. ئۇلار ئۈچۈن مەن ئىشىكتىن چىقىدىغان ۋاقتىمدا ئۇلارغا قارىماي يەر قاراپ ئۆتۈپ كېتەتتىم. نېمە ئۈچۈن؟ ئىزا تارتىپ قالمىسۇن، خىجىل بولۇپ قالمىسۇن، بولدى، مەن چىقىپ كېتەي دەپ چىقىپ كېتەتتىم. مەن شۇ ۋاقتىدا بۇلارنى تېخى، بۇلار تېخى كۆرىدىغىنى بار دېگەن، بۇلارنىڭ كۆرىدىغىنى بار تېخى ئالدىدا. بۇ ھازىرقى بۇ كېسەللىكتە، ۋىرۇس كېسەللىكىدە شەرقىي تۈركىستاندىكى ئەھۋال قانداي؟ ئۇ يەردە بۇ ساغلىقنى ساقلاش توغرىسىدا قانداي ئىشلار ئېلىپ بارىلىۋاتىدۇ؟ بۇ توغرىلىق مېنىڭ ئەندىشەم بار. پۈتۈن دۇنيانىڭ ئەندىشىسى بار. ئامېرىكىنىڭ ئەندىشىسى بار. ياۋروپانىڭ ئەندىشىسى بار. خىتاي مىكروبنى قانداق چېچىۋاتىدۇ دېسىڭىز، ئۆزىگە قاتتىق تاقابىل تۇرغان يەرلەرگە مىكروبنى كۆپەيتىۋاتىدۇ. شياڭگاڭدا كۆپەيتىۋاتىدۇ، بىزنىڭ ۋەتەندە كۆپىيىۋاتىدۇ. نەچچە ۋاقىتتىن تۈگىدى دېگەندە بىزنىڭ ۋەتەندە كۆپەيتىپلا پۈتۈن ئادەملەرنى ھەممىسى ئۆينىڭ ئىچىگە سولىۋەتتى. ئۇ ئۆينىڭ ئىچىگە سولىۋەتكەن ئادەملەرنىڭ بايلار، كىچىككىنە شەھەر ئاھالىسىدىكى كادىرلار تاماقنى يەتكۈزۈپ بېرەلەيدۇ. يېزا قىشلاقتىكىلەر ئاچتىن قىرىلىپ ئۆلۈپ كېتىدۇ. مىكروبتا ئەمەس، ئاچتىن ئۆلۈپ كېتىدۇ. مانا شۇنداق ئۆلتۈرۈش ئۈچۈن ھىندىستان بىلەن بولاۋاتقان ئۇرۇشتا ئۇيغۇرنى تەھدىت دەپ ئويلىدى. دۇنيا بىلەن بولاۋاتقان تالاش-تارتىشتا ئۇيغۇرنى تەھدىت دەپ ئويلىدى. ئۇيغۇر خەلقىنى ئاشۇ يەردىكى بايلىقنىڭ، ئاشۇ نېفىتنىڭ، ئاشۇ يەردىكى پۈتۈن كۈچنىڭ، خىتاينىڭ پۈتۈن ئىستراتېگىيەلىك يۈرىكى دەپ قاراپ، شۇنىڭ ئۈچۈن بۇنى مەن يوقىتىمەن دەپ ھازىر بىزنىڭ ۋەتەندە كۆپەيتىۋاتىدۇ، شياڭگاڭدا كۆپەيتىۋاتىدۇ، ئامېرىكىدا كۆپەيدى، بۇ ئۆزىگە ھىندىستاندا كۆپەيدى. سىز ئويلاپ بېقىڭ، خىتاي بىلەن ئېلىشىۋاتقان، خىتاينىڭ خاتاسىنى ئوتتۇرىغا قويۇۋاتقان يەردە ئىتالىيەدە قانچىلىك ئادەملەر ئۆلۈپ كەتتى. شۇڭا مەن خىتاينىڭكى بۇ مىكروبى ھازىر بىزنىڭ ۋەتىنىمىزدىكىلەرگە بىزنىڭ ئويلىغىنىمىزدىن ئارتۇق تەھدىت ئەكېلىشى مۇمكىن دېگەن ئەندىشىدىمەن. توغرا. بۇ، بىلىسىز، يۇتۇبتا كۆپ كىشىلەرنىڭ قاناللىرى بار. قارىدىم، سىزنىڭ ھەم رابىيە قادىر دېگەن قانىلىڭىز بار. ئۇ يەردە سىزنىڭ سۆھبەتلەر بار، جۇدا ياخشى سۆھبەتلەر. ئۇلارنىڭ مەن ھەممىسىنى ئىزدەپ باردىم. ئۇلار ئىچىدە شۇ 7-ئاينىڭ 29-كۈنى سىز قانداق قىلىپ ئەركىنلىككە چىقىمىز دەپ ئۇيغۇرلارغا بىر سۆھبەت قىلغانسىز. بۇ يەردە نېمە ئېيتتىڭىز ئۇيغۇرلاردا؟ قانداق قىلىپ ئەركىنلىككە چىقىش مۇمكىن؟ ئەمدى مەن بۇ كىچىك گەپ ۋە ئۇيغۇرلارغا ئەركىنلىككە چىقىش ئۈچۈن ناھايىتى چوڭ بىر سىياسەت يا ئىستراتېگىيە ئولتۇرۇپ، بىز ئۆزىمىز پۈتۈن تەشكىلاتلارنىڭ رەھبەرلىرى ھەممىسىمىز بىرلىككە كېلىپ، بىر يەردە ئولتۇرۇپ، مەن ھەم شۇنىڭ ئىچىدە ئولتۇرۇپ، ھەممىمىز بۇنى مۇزاكىرە قىلىپ، نۇرغۇن چەت ئەللىك سىياسىيونلارنىمۇ ئەكىرىپ بۇنىڭ ئالدىدىن ئۆتكۈزۈپ، بىر نەرسىنى ئاپ چىقىشىمىز كېرەك. بۇ بىر باشقا نەرسە، چوڭ مەسىلە بۇ. مەن ئۆزەمنىڭ خەلقىمنىڭ ھازىرقى سەۋىيەسى، كوچىدىكى، ھېلىقى تۈركىيەلەردە قورساق بىلەن قالغان، تۇرمۇش بىلەن قالغان، ئۆزىنىڭ ھاياتى ھەلەكچىلىك بىلەن قالغان ئادەملەرگە ئەڭ ئاددىي بىر نەرسىنى بەردىم. ئۇ بولسىمۇ تەشۋىقات. دۇنيادىكى ئاتومدىنمۇ كۈچلۈك نەرسە تەشۋىقات. تەشۋىقات ئۇرۇشى قىلىش كېرەك. ھەر قانداق ئۇيغۇر مەتبۇئاتلارنى قولغا كەلتۈرۈش كېرەك دېدىم. ئۆزىنىڭ ئۆيىدىكى ئۆزىنىڭ تۇغقانلىرىنى تېپىپ سۈرۈشتە قىلىش كېرەك. نۇرغۇن مىليونلىغان ئۇيغۇرلار يوقاپ كېتىۋاتىدۇ. تېمىر ئەپەندىم. ئاشۇ يوقاپ كېتىۋاتقان ئۇيغۇرلارنى بىزنىڭ تاپىدىغان يولىمىز، بىردىنبىر يولىمىز ھەر كىم ئۆزىنىڭ تۇغقانلىرىغا ئىگە چىقىش. مۇشۇ چەت ئەلدە 2 مىليون ئۇيغۇر ئۆزىنىڭ تۇغقانلىرىغا ھەر بىرسى 10دىن ئىگە چىقسا، 15 مىليون ئۇيغۇرنى تاپالايمىز قاراڭغۇز. شۇنىڭ ئۈچۈن مۇشۇلارنى تېپىش ئۈچۈن بىز ئەركىنلىككە چىقىش ئۈچۈن ئۆزىمىز ھايات قېلىشىمىز كېرەك. تۇغقانلىرىمىز ھايات قېلىشى كېرەك. ئۇنى خىتاينىڭ ئۆلتۈرۈۋېتىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن بىز دۇنياغا ئاشكارىلىشىمىز كېرەك. خىتاي شۇ ۋاقتىدا ئۆلتۈرمىدىم، يوقالمىدى، مانا بار دېسە، پالانچىقىنى دەيمىز. شۇنىڭ ئۈچۈن سىلەر تەشۋىقات ئۇرۇشى قىلىڭلار. ئۆزئارا تەشكىلاتلار ئىتتىپاقلىشىڭلار دېدىم. ئىتتىپاقلىشايلى ئۆزئارا دېدىم. بىرلىككە كېلىپ، ئومۇمىي سايلامنى ئەركىن قويۇۋەتكەن، ئۇنداق ئۆزىمىزنىڭ دوستلىرىمىز بىلەن ئۆزىمىزنى سايلىۋالمايلى. ھەممىمىز ئەركىن قويۇۋەتكەن سايلام قىلىپ، ئۆزىمىز رەھبەرلەرنى بېكىتىپ، مۇشۇ ئۇيغۇرلارغا يېڭى سىياسەت بېرەيلى، مەتبۇئات ئۇرۇش قىلايلى، ئاندىن كېيىن ئۆزىمىز تۇرۇۋاتقان، ھەممىمىز ئۆزىمىز تۇرۇۋاتقان يەردە شۇ خەلققە، شۇ ھاكىمىيەتكە، شۇ يەردىكى تەشكىلاتلارغا ۋە دىنىي ئورۇنلارغا ئۇيغۇرلار مەسىلىسىنى ھەممىمىز بەش ئادەم دېمەي ئاڭلاتساق، ھەممىمىز ئۆزىمىز بار يەردە ئاڭلاتساق، پۈتۈن دۇنيانى ئورنىدىن قوپۇرۇۋېتەلەيمىز، ئەپەندىم. مۇشۇنى ئېلىپ بېرىڭلار دېدىم. ياخشى، ياخشى. بۇ ھازىر مەن يۇتۇبقا قارىدىم. سىزنىڭ سۆھبىتىڭىزنى گېرمانىيەدە، تۈركىيەدە، ئازەربەيجاندا، ئۆزبېكىستان، قازاقىستاندا كۆپ كىشى ئىزدەپ باراياپتۇ. بۇ تۈركىيەدە كۆپ ساندا پروفېسسور بار. سىزنى ئېلىپ بارغان ھەممىسى شۇ يۇتۇبتا يازغان. كى سىزگە رەھمەت ئېيتىشىياپتۇ. شەرقىي تۈركىستان ھەققىدە بىزگە ياخشى مەلۇماتلار بەردىڭىز دەپ. ئۇلاردىن بىتتەسى شۇنى يازغان، ئۇنى سىزگە ئېيتاي. پروفېسسور مېھمەت مېھدى ئەرگۈزەل دېگەن پروفېسسور شۇنى دېدى. مەن ھازىر دېدى، رابىيە خانىمنى ئېشىتىۋاتقاندا، ئىسا يۈسۈف ئالپتېكىننىڭ سىڭلىسى سۆزلەياپتۇ دەپ ئويلىدىم، دەپ ئېيتتىكەن. ئەلۋەتتە، ئەلۋەتتە. قانداق ئوشۇ، ئەۋۋەلدىن ئىسا يۈسۈف ئالپتېكىن چەت ئەللەردە يۈرۈپ، شۇ شەرقىي تۈركىستان مەسىلىسىنى ئۇقتۇرۇپ يۈرگەن. دېمەك، ھازىر سىزنى ئۇنىڭ سىڭلىسى دەپ ئاتايدۇ ئۇ كىشى. ئەلۋەتتە. بىز ھەممىمىز بىر تۇغقان، ھەممىمىز، مەن ئۇنىڭ ئاچىسى، سىڭلىسى ھەم قىزى بولىمەن-دە. ياخشى. 3 سائەتلىك، ھازىر بارمۇ؟ جاۋاب بېرىسىزمۇ؟ ھازىر رەبىيە خانىمنىڭ. دېمەك، كۆپ مەن يازغان سوئاللارغا سىز جاۋاب بەردىڭىز. ئۇلار ئىچىدە، ھە، ھازىر شۇنى ئېيتاي سىزگە. ھە. ھازىر سىز بىلەن ئېلىپ بارغان سۆھبىتىمىز 2 سائەت تولدى. شۇ 2 سائەت ۋە سىزنى چارچاتتۇق، كەچۈرەسىز. سىزنى چۈشلۈك ئاۋقات ھەم قىلمىدىڭىز. ئوشاندا كەچۈرەسىز. ئەمما مەنچە ياخشى سۆھبەت بولدى. ھازىر بىر ئاخىرقى سۆھبىتىم بار. ھازىر مەن سىزگە ئەركىن قويسام، ھازىر سىزنى تىڭلاۋاتىپ يۈرگەنلەر، كىشىلەرگە شۇ شەرقىي تۈركىستان توغرۇلۇق نېمە ئېيتىشنى ئىستەيسىز؟ مەن، مېنى تىڭلاۋاتقان ھەقچان قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، تۈركىيە، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلىرىم تىڭلاۋاتىدۇ. بۇ شەرقىي تۈركىستان ۋە ئۇيغۇرىستان مەسىلىسى يالغۇز ئۇيغۇرلارنىڭلا ياكى يالغۇز مېنىڭلا مەسىلەم ئەمەس. ھەممىسىنىڭ ئورتاق مەسىلىسى دەپ قارايمەن. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى بارلىق زىيالىيلار، بىزنى تىڭشاۋاتقان بارلىق ئالىملار ھەم بىزگە ھېسداشلىق قىلىۋاتقان قېرىنداشلار، ھەممىسىنىڭ ھەرىكەتكە ئۆتۈپ، بىزنىڭ ئەڭ نادان قالغان ۋاقتىمىز ھازىر. نېمە قىلىشىمىزنى بىلمەي بېشىمىز قېيىپ قالغان ۋاقىت. ئەندىكىن خىتاينىڭ دۈشمەن، خىتاينىڭ جاسۇسلىرى بەك كۆپ بولغاچقا، خىتاينىڭ ئىشپىيونلىرى ئىچىمىزنى پارچىلاپ، بىر-بىرىمىزنى بىر-بىرىمىزگە ئۇرۇشقا سېلىپ، ھەقىقىي داۋاگەرلەرنىڭ ئالدى توسۇلۇپ، ناھايىتى قىيىن داۋا ھەم دۇنياغا ئاڭلىنىۋاتقان، ھەم داۋاگەرلەر قىيىن ئەھۋالدا قېلىۋاتقان بىر دەۋر ھازىر. ھەم ئۇندىن كېيىن ئىقتىسادىي جەھەتتىنمۇ ئۇيغۇر خەلقى ئۇيغۇر داۋاسىدا ناھايىتى ئىقتىسادقا موھتاج بىر دەۋر ھازىر. ھەر جەھەتتىن مۇشۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر داۋاسىغا، ئۇيغۇرىستان داۋاسىغا، بۇ يەردە مېنىڭ ئۇيغۇر، ئۇيغۇر دەپ جىق دەپ كېتىشتىكى سەۋەبىم، 95% ئۇيغۇر لاگېردا ياتىدۇ. تۆمۈر ئەپەندىم، قېرىنداشلار. قازاقلارمۇ لاگېرغا كىردى، قىرغىزلارمۇ كىردى، ئۆزبەكلەرمۇ كىردى، تاتارلارمۇ كىردى. لېكىن ئۇلارنىڭ قانداق بولمىسۇن دۆلىتى بار. خىتاي دۆلىتى بار ئادەمدىن بىراز چۆچۈيدۇ. شۇنداقمۇ، شۇنداق ئەمەسمۇ؟ ئۇنداق. ئەڭ چۆچۈمەي ئۆلتۈرۈۋاتقىنى بىز. شۇنىڭ ئۈچۈن پۈتۈن ھەممىڭلارنىڭ دىققىتىڭلارنى بىزگە يىغىپ، بىزنىڭ خەلقنى توغرا يېتەكلىشىڭلارنى. ئاشۇلارنىڭ نادانلىقلىرىنى كەچۈرۈپ، مۇشۇلارنى قانداق قىلىپ بولسىمۇ دۇنياۋى دەۋا سەۋىيەسىگە يەتكۈزۈش ئۈچۈن ھەمكارلىشىشقا چاقىرىمەن. مەن ئۆزۈمنىڭ خەلقىنى نېمىگە چاقىرىمەن دېگەن ۋاقتىدا، ئاللا بۇيرۇسا، مەن بۇ ئىشنى يەنە داۋاملاشتۇرىمەن. 75 ياشقا كىردى، توختاپ قالسا بولامىكى دېگىنىڭلار بىر زىياننى تارتىسىلەر. مەندە جىق ئەقىل بار، جىق ئىقتىدار بار، جىق تونۇش بار، جىق ئىشىك بار، جىق ئىرادە بار. شۇنىڭ ئۈچۈن مەن بۇنى سىلەرگە ئىشلىتىپ بېرىمەن. پۈتۈن تەشكىلاتلار بىلەن ئورتاق ئىتتىپاقلىشىپ تۇرۇپ، مېنىڭدىن چۆچۈمەڭلار، مەن سىلەرگە ئىشلىتىپ بېرىمەن بۇنى. ئۆزەڭلار ئويلىمىغان نەرسىلەرنى سىلەرگە بېرىمەن. ئەمدى چەت ئەلدىكى بارلىق ئالىم، پروفېسسور ۋە خەلق، ھەممىڭلارنىڭ بىزنى قوللىغىنىڭلارغا رەھمەت. داۋاملىق مەسلىھەت بېرىپ تۇرۇڭلار، بىزنى قوللاڭلار. خىتاينىڭ ئۆزىگە سىلەرگە تەھدىت ئىكەنلىكىنى، دۇنياغا تەھدىت ئىكەنلىكىنى ئورتاق تونۇشتۇرۇپ بېرىڭلار. رەھمەت. رەھمەت، رەھمەت. رابىيە خان، ھازىر مەن قارىدىم. سىز بىلەن بىز شۇ 1900، مەن سىزنى بىرىنچى قېتىم 1999-يىلى كۆرگەندىم ئامېرىكادا. توغرىمۇ؟ ھازىر 21 يىل بولۇپتۇ. مەن شۇ 21 يىل سىزنى ئىزدەپ يۈردۈم. سىزنىڭ قىلغان ئىشلىرىڭىز، سىزنىڭ قاماققا چۈشۈشىنى، ئۇشلاپ ئېلىپ قاماققا ياتىشىڭىز، كېيىن ئازادلىققا كېلىشىڭىز. پەقەت سىزدە مەن ئۇشۇنى كۆردۈم. بۇ ھېچبىر نەرسىدىن ۋاز كەچمەيدىگەن بىر كىشى كۆردۈم. سىزدە ئاجايىپ بىر كۈچ-قۇۋۋەت بار. ئوشۇ ئۈچۈن مەن سىزگە مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. ئوشۇ كۈچ-قۇۋۋىتىڭىز شەرقىي تۈركىستان ئۈچۈن كېرەكلىك نەرسە. بۇنى بارچە ئۇيغۇرلار، شەرقىي تۈركىستانلىقلار ئويلاپ بىلىدۇ. سىزگە بۇ شەرقىي تۈركىستاننىڭ جۇدا ئاغرىق ئەھۋالدا يۈرگەن پەيتىدە سىزگە يۇتۇقلار، مۇۋەپپەقىيەتلەر تىلەيمەن. رەھمەت، سىزگىمۇ ھەم شۇ. سىز بىلەن بىز 25 يىل بولدى. 25 يىل بولدى، توغرا، توغرا. ئوشۇ، توغرا. ئوشۇ بار، ئانچە يىل بولدى، توغرا، توغرا. سىزگە مۇۋەپپەقىيەتلەر، سىزگە كۆپ رەھمەت. بۇ شۇنداق بىر سۆھبەت ئۆتكۈزۈشكە رازى بولغانلىقىڭىز ئۈچۈن. رەھمەت. ئىنشاللا بۇندىن كېيىن ھەم بۇنداق سۆھبەتلەر ئۆتكۈزۈشكە ھەرىكەت قىلىمىز. ۋە سىزنىڭ، ھەممىگە ئايتىمىز، يۇتۇبتا رابىيە قادىر دېگەن قانال بار. ئۇ قانالدا ھەم جۇدا ياخشى ۋىدېئولار بار. ھەر كىم ئوشۇ ۋىدېئولارنى ھەم ئىزدەپ بارسۇنلار. كۆپ رەھمەت. ھەممە سىدىق روزى ھاجىمگە ھەممىگە سالاملار. رەھمەت. پۈتۈن كۆرەرمەنلەرگىمۇ رەھمەت بۈگۈن. رەھمەت. ساغ بولۇڭ. رەھمەت. ساغ بولۇڭ.